أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل في سجود السهو. بۇ سەجدە سەھۋى ھەققىدىكى پەسىل بۇ، دېدى. يەنى سەجدە سەھۋى. يەنى نامازنىڭ ئىچىدە قانداق بىر ھەرىكەتنى قىلىپ قالساق، ئۇ چاغدا ياكى قىلماي قاپتۇق، قىلماي قېلىپ قاپتۇق، قىلىشقا تېگىشلىك ئىشكەن. ياكى قىلىشقا تېگىشلىك بولغان ئىشنىڭ ئۆزىنى قىلماپتۇق. قىلماسلىق بولغان ئىشنىڭ ئۆزىنى قىلىپ قاپتۇق. ئۇ چاغدا بۇ ۋاقىت قانداق قىلىمىز؟ قانداق قىلىمىز قالغان ۋاقتىدا سەجدە سەھۋى دېگەن بۇ سەجدىنى قىلىمىز، يەنى سالام بېرىشنىڭكى ئالدىدا. قانداق بىر ئىشنى قىلماي تارتىپ قالساق ھەم سەجدە سەھۋى كېلىدۇ، مۇشۇنىڭ ئۈچۈن نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ. سۇجۇدۇ سەھۋى. سەھۋىنىڭكى، يەنى سەجدىسى، يەنى سەھۋى قىلغان ۋاقىت ئۆزىدە بىر ناماز ئوقۇپ، بىر ناماز ئوقۇغۇچىنىڭ ئۆزى مانا شۇ بىر خاتالىق، بىر ئىش ئۆتكۈزۈپ قېپتۇ. ئىش ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇ چاغدا پەرزدىن باشقا، سۈننەتتىن باشقا بولغان ۋاجىپ، مۇشۇنداق ئەمەللەرنىڭ ئۆزىنى بۇ ئادەم دېگەن يەردە، بۇ يەردە ئوقۇيدۇ، مۇنداق قىل دېگەن يەرنى ئۇنى قىلالماپتۇ ياكى ئوشۇق قىلىپ قويۇپتۇ. يا قىلىش كېرەك دېگەننى قىلالماپتۇ، يا قىلماسلىق كېرەك دېگەن گەپنى ئۇ يەردە قىلىپ قويۇپتۇ. قىلىپ قويسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا، ئەتتەھىيات بولۇپ، ئەڭ قەئدە ئاخىرىنىڭكى ئۆزىدە، ئەتتەھىياتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن ئىككى تەرەپكە سالام بېرىپ، ئۇندىن كېيىن يەنە ئەتتەھىياتنى ئوقۇپ، ئاشۇ ئاللاھۇممە ئاخىرىغىچە، ئاندىن كېيىن ئىككى تەرەپكە سالام بېرىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى نامازدىن چىقىدۇ. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى سەجدە سەھۋى دەيمىز. سەھۋى دېگەن گەپ، يەنى بىر ئادەم يادىدا يوق بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، بۇنى ئەرەبچىدە سەھۋى قىلىپ قالدى. يەنى يادىدا يوق قىلىپ قالدى. ئەمما ئۇ ئادەم بىلەتتى، ئۇقاتتى. لېكىن ئۇ ئادەمدە ئەمدى ئاشۇ قىلمىسا، ئۇ بىلىش مەلۇماتى يوق، قانداق بولدى ئەمدى ئىش بىلەن. يادىدا يوق بىر ئادەم بىر ئىشنى، نامازنى بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ سەھۋى بولىدۇ. يەنى بىزدىكى پىقھىي ئەھكامنىڭ ئۆزىدە نامازنىڭ ئىچىدە بىر ئادەمنىڭ ئۆزى قىلىشقا تېگىشلىك بولغان ئىشنى بىلىدۇ، يەنى ناماز ئوقۇۋاتقاندىن كېيىن. ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلالماپتۇ. يەنى يادىدا يوق قانداق بولدى، قىلماپتۇ. ياكى ئۇ ئىشنىڭكى ئۆزىنى قىلماسلىقى كېرەككەن. لېكىن ئۇ ئادەم نامازنىڭ ئىچىدىكىنى ئۇقماي، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئىشنى مانا قىپتۇ، ئۇ چاغدا قىلىپ قېپتۇ. قىلماسلىقى كېرەك. مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق بولغان ۋاقتىدا، مانا قەئدە ئاخىرىنىڭكى ئۆزىدە ئەتتەھىيات ئوقۇپ بولغاندىن كېيىن ئىككى تەرەپكە سالام بېرىپ، ئۇندىن كېيىن قايتا ئەتتەھىياتنى ئوقۇپ، قالغان دۇئانى ئوقۇپ، ئۇندىن سالام بېرىدۇ. مانا مۇشۇنى نېمە دەيمىز؟ ئۇنى سەجدە سەھۋى دەيمىز. يەنى سەھۋى قىلغان ۋاقتىدا قىلىدىغان سەجدە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى سەجدە سەھۋى، يەنى سەجدەتۇس سەھۋى، يەنى سۇجۇد دەپ ئاتىلىدۇ. بەزى مەزھەپلەرنىڭ ئۆزىدە ئوڭ تەرەپكە بىر قاتار سالام بېرىپ، ئاندىن قىل دەيدۇ. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە ئىككىلا تەرەپكە نېمە قىلىمىز؟ سەجدە قىلىمىز. ئەمدى سەجدە سەھۋى ۋاجىپ بولىدۇ. ئۇ نېمىدۇر ئۇ؟ ئەگەر ئاشۇنداق يادىدا يوق بىر ئىشنى، قىلمايدىغان ئىشنى قىلىپ، قىلىدىغان ئىشنى قىلالماي، مۇشۇنداق قىلىپ قالسا، ئۇ ئادەم سالام بەرگۈچىلىك ئارىلىقتا بۇنى يادىدا كېچىپ كەپتۇ. سالام بەرگۈچىلىك. سالام بەرگەندىن كېيىن، ئۇ ئىككى تەرەپ سالام بېرىپ، بىر ئىشنى قىلىپ قالغاندىن كېيىن، ئۇ ۋاجىپ بولمايدۇ. ئۇ ناماز نامازچۇ بولىدۇ. مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە سەن مەيلى ئەتتەھىياتىنى ئوقۇپ بوپتۇ، ئەتتەھىيات ئوقۇشنىڭ ئالدىدا نېمە بولسا ئاشۇنداق ئوقۇپ ئۇنى قىلىدۇ. ياكى ئاللاھۇممە بارىك ئالا، يا ئاللاھۇممە ئەغفىرلەنا، شۇ سالام بېرىشنىڭكى ئالدىدا، ياكى سالام بېرىپ، بىر تەرەپكە سالام بېرىپ، شۇنى ئوقۇپ قېپتۇ. قوي، ئانى قىلىپ قېپتىمەن يا قىلماي قېپتىم دېسە، ۋاجىپ ئەمەلنىڭ ئۆزىدىن. دەرھال بۇ ئادەمنىڭكى، مانا ئىككى تەرەپكە سالام بېرىپ، ئەسسالامۇ ئەلەيكۇم رەھمەتۇللا، ئەسسالامۇ ئەلەيكۇم رەھمەتۇللا دەپ، مۇشۇنداق سالام بېرىپ، مۇشۇنداق قىلىش نېمە ئۇ؟ ۋاجىپ. بۇ سەجدە سەھۋىنىڭ ئۆزى پەقەت نامازنىڭ ئىچىدىكى ۋاجىپ ئەمەللەرنى تەرك ئېتىش ياكى ۋاجىپ ئەمەللەرنىڭ ئۆزىنى كېچىكتۈرۈش بىلەن ئۆز جايىدا قىلىش كېرەكتى. ئۇنى كېچىكتۈرۈش يا كېچىكتۈرۈپ، ئالدىلاشتۇرۇپ قويۇپتۇ. مۇشۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ ۋاجىپچۇ بولىدۇ. مانا نامازدىكى ئەمەللەرنىڭ ئۆزىنى مانا يۇقىرىدا ئوقۇدۇق. نامازنىڭ ئىچىدىكى مانا ئەمەللەر نېمىتى؟ پەرز، رۇكۇن بولغان ئەمەللەر بارتى. ئۇنىڭدىن كېيىن ۋاجىپ بارتى. ئۇنىڭدىن كېيىن سۈننەت بارتى. يا ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن مۇستەھەب. يەنى بەزىلەر مۇستەھەب، مۇستەھەب دېگەن. مانا مۇشۇنداق تۆت ئەمەلنىڭ ئۆزىدىن نامازنىڭ ئۆزى نېمە قىلغان؟ تەركىب تاپقان. شۇنىڭكى ئىچىدىن پەرزنى ئۇ ئادەم قىلالماي تارتىپ قالغان بولسا، ئۇ ئادەمنى يادى يوق يا قىلالماپتۇ. قىلغان بولسا ناماز بۇزۇلىدۇ، باشقا ئوقۇيدۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى دەرىجىدە تۇرغان ۋاجىپ ئەمەللەرنىڭ ئۆزىنى ھازىر مۇشۇ ئادەم مۇھەممەد ئەل كاشقەرى ئادەم دېگەندەك، مانا ۋاجىپ ئەمەللەرنىڭ ئۆزى بۇ ئادەم قىلماپتۇ، يادى يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ سەجدە سەھۋ قىلىشى كېرەك. ياكى شۇ ۋاجىپ بولغان ئەمەلنىڭ ئۆزىنى، مانا ھەر ئەمەلنى مانا ما يەردە مۇنداق قىلىمىز، ئانداق قىلىمىز، ۋاجىپ دەپ ئەكەتكەن. ئەكەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇ جايدا ئوقۇپ كېچىكتۈرۈپ قويۇپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ مانا جايدا ئوقۇشنىڭ ئۆزى نېمە ئىدى؟ ۋاجىپتى. بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمنىڭكى يەنە سەجدە سەھۋىچۇ كېلىدۇ. ياكى بىر رۇكۇننىڭكى ئۆزىنى كېچىكتۈرۈپ قويۇپتۇ. مەسىلەن، رۇكۇننىڭكى ئۆزى ئىچىدىكى پەرزنىڭ ئۆزىنى ئۇ ئادەم مانا قىلمىسىغۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلمايلا، ئاپلا دەپ سالام بېرىپ چىقىپ كېتىپتۇ. نامازنى قايتا ئوقۇش كېرەك. يەنى بۇ ئادەم ئۇنداق قىلماي، بىر رۇكۇن بولغان ئەمەلنىڭكى ئۆزىنى قىلىدىغان يەرنىڭ ئۆزىدە بۇ ئادەم كېچىكتۈرۈپتۇ. كېچىكتۈرۈپ ئۇنى بىر نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ جايدا قىلماي، سەل باشقا بىر يەردە قىلىپ قاپتۇ. قىلىپ قالغان بولسا، مەسىلەن، مانا ئۇ نېمە بولسا، مەسىلەن، رۇكۇ قىلىشنىڭكى ئالدىدا سەجدە قىلىپ قاپتۇ، سەجدە قىلىپ يادى كېچىپتۇ. ئۇندىن كېيىن رۇكۇ قىپتۇ، شۇنىڭ بىلەن نېمە بولدى ئۇ ئادەم؟ مانا رۇكۇنى كېچىكتۈرگەن بولدى. ياكى بولمايدۇ، ئاللاھۇ ئەكبەر دەپ رۇكۇ قىلىپ كېتىپ، ئۇندىن كېيىن ئاپلا دەپ، يەنە قايتىدىن قىيامدا تۇرۇپ، ئاندىن كېيىن قىرائەت قىلىپ، ئەلھەمدۇ سۈرىنى ئوقۇپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ گەدىنىگە سەجدە سەھۋى دېگەن ئىش نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپچۇ بولىدۇ. ئەمما ئەمدى بىز ۋاجىپنى تەرك ئەتسە ياكى كېچىكتۈرسە ياكى رۇكۇننىڭ ئۆزىنى كېچىكتۈرۈۋاتسا، كېچىكتۈرۈپ دېسەك، بۇنىڭغا سەجدە سەھۋ ۋاجىپ بولىدۇ دېدۇق. ئۇنداق بولغاندىكىن ۋاجىپنى تەرك ئېتىش دېگەن قانداق بولىدۇ دەيدۇ. ۋاجىپ ئەمەللەرنى تەرك ئەتسە نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، ئۇ چاغدا بۇ قانداق، قانداق ئىشلار ناماز ۋاجىپ بولغان، ئۇنى تەرك ئەتسە ۋاجىپ، سەجدە سەھۋ ۋاجىپ بولىدۇ دېسە، قانداقكى بىر ئادەم نېمىنى، مانا ۋىتىردىكى دۇئايى قۇنۇتنى ئۇنتۇپ كەتتى. تەرك ئېتىۋېتىپتۇ. سۈرىنى ئوقۇپلا، ئۇنى ئاللاھۇ ئەكبەر دەپ سالام بېرىۋېتىپتۇ. سالام بېرىۋاتقان بولسا، بۇنى تەرك ئېتىپتۇ. تەرك ئەتكەن بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ سەجدە سەھۋىچۇ ۋاجىپ بولىدۇ. ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى ۋاجىپ بولغان ئەمەلنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى جايىنىڭكى ئۆزىدىن كېچىكتۈرۈۋېتىپتۇ. مەسىلەن، ئاشۇنداق قىپتۇ. ياكى ئۇ ئادەم مانا كېچە ئۇنتۇپ كەپتۇ تەشەھھۇد ئوقۇشنى. مانا، في كلتا القعدتين في أظهر الروايات. مانا، ياكى تەشەھھۇد ئوقۇشنى ئۆزى ئۇنتۇپ كەپتۇ. ئىككىلا نېمىدە، ئىككىلا قەئدە، يەنى قەئدە ئۇلا ۋە قەئدە ئاخىرنىڭ ئۆزىدە ئەتتەھىيات ئوقۇش نېمە ئىدى؟ ئۇ ۋاجىپتى. مەسىلەن، ئۈچ رەكەت يا تۆت رەكەت ناماز بولغان بولسا. بۇنى ئاپىرىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق بولدى، ئەتتەھىياتىنى ئوقۇشنى ئۇنتۇپ كەپتۇ. ئۇنتۇپ قالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ گەدىنىگە سەجدە سەھۋىچۇ ۋاجىپ بولىدۇ. يەنە بىرسى، بايرامنىڭكى، قۇربان بايرىمى ۋە رامىزان بايرىمىنىڭ نامىزىنىڭ ئۆزىدە مانا شۇ ئاللاھۇ ئەكبەر دەپ تەكبىر ئېيتىپ بولغاندىن كېيىن تۆت دانە تەكبىر ئوقۇش بار. ئۇنىڭدىن كېيىن سۇبھانەكەللاھۇممە، سۇبھانەكەللاھۇممە ئوقۇپ، ئاندىن كېيىن قىرائەت قىلىپ ئىمام ناماز ئوقۇيدۇ. ئىككىنچى رەكەتتە مانا شۇ قىرائەتنى ئوقۇپ بولغاندىن كېيىن رۇكۇ قىلىش ئالدىدا تۆت قاتار سەجدە قىلىش بار. بۇنى تەكبىرنى، بايرام نامىزى تەكبىرلىرى دەيمىز. شۇ ۋاقىتتا ئوقۇيدىغان گەپ. شۇ ۋاقىتتا ئوقۇيدۇ. بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئاشۇ ئىككى بايرام نامىزى تەكبىرىنى ئۆزى ئۇنتۇپ كەپتۇ. مەسىلەن، ئۇزۇن ياقى ئوقۇماپتۇ-دە، ئىمام ئۇنتۇپ كەپتۇ. يا شۇ ئاللاھۇ ئەكبەر دەپ قۇلاق قېقىپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن ئوقۇيدىغان تۆت تەكبىرنى ياكى بولمايدۇ. ئاشۇ ياكى ئىككىلىسىنى. ياكى ئىككىنچى رەكەتتە ھېلىقى رۇكۇنىڭ ئالدىدا ئوقۇيدىغان تۆت رەكەت، تۆت دانە نېمە بار ئۇ يەردە؟ مانا شۇ تەكبىرچۇ بار. بۇنى ئۇنتۇپ كەپتۇ. ئۇنتۇپ قالغان بولسا ئۇ ئادەم، ئىمام قانداق قىلىدۇ؟ جامائەت بىللە سەجدە سەھۋىچۇ قىلىدۇ. ياكى ئۇ ئادەم، ياكى ئىمام، ئىمام بولغان ئادەم ئۆزى مەخپىي ئوقۇيدىغان، قىرائەت مەخپىي ئوقۇيدىغان جاينىڭ ئۆزىدە ئاشكارا ئوقۇپ كەتتى. مەسىلەن، پېشىندا، ئەسىردە، مانا بۇ نامازنىڭكى قىرائىتىنى نېمە ئوقۇش؟ مەخپىي، ئۇنى جاراڭلىق ئوقۇماي، ئۇنى يوشۇرۇن ئوقۇشنىڭ ئۆزى نېمە؟ ۋاجىپ. بۇنى ئاپىرىپ يادىدا يوق ئوقۇپ كەتتى ئەمدى. ئوقۇپ قالغان بولسا، بۇ ئادەم سەجدە سەھۋىچى بولىدۇ. ئەمما ئىمام بولماي، يالغۇز ئادەم ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇنى كەلمەيدۇ. چۈنكى يالغۇز ئادەمنىڭكى گەدىنىگە ئۇ قىرائەتنىڭ ئۆزىنى مەخپىي ئوقۇمدۇ، ئاشكارا ئوقۇمدۇ، ئۆزىنىڭ ئىشى. ئەمما ئەمدى قالغان مەخپىي ئوقۇيدىغان نامازلارنىڭ ئۆزىدە ئىمام بولغان ۋاقتىدا مەخپىي ئوقۇش ۋاجىپ بولغاندىكىن، مەسىلەن، نامازشەمدە، خۇپتەندە، بامداتتا ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇ قىرائەتنى ئاشكارا ئوقۇغان ياخشى، جەھرى ئوقۇغان. ئەمما پېشىن بىلەن ئەسىرنىڭ ئۆزىدە نېمە ئوقۇيتتى؟ مەخپىي ئوقۇيتتى ئىمام ئاخۇن. بۇنىڭغا ئەگىشىپ تۇرۇپ، ئۇ يالغۇز ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى ئانداق ئوقۇغان بولسا مەخپىي، بۇ ياخشى. ئەمما ئۇنداق قىلماي، ئاشۇنداق ئوقۇپ قالسا ھېچقانداقچە بولمايدۇ. پەقەت مەخپىي ئوقۇيدىغان يەردە مەخپىي، ئاشكارا ئوقۇيدىغان يەردە ئاشكارا ئوقۇش قىرائىتى ۋاجىپ دېگىنى ئىمام بولۇپ جامائەت بولغان ۋاقتىدا بۇ نېمە بولىدۇ؟ ۋاجىپچە بولىدۇ. ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى قىرائەتنى ئاشكارا قىلىدىغان يەرنىڭ ئۆزىدە مەخپىي ئوقۇپ قويۇپتۇ. مەسىلەن، بامدات نامىزى، خۇپتەن نامىزى، نامازشەم نامىزى ئۆزىدە قىرائەتنى مەخپىي ئوقۇپ كەتتى. شۇ ۋاقىت ئاندىن كېيىن بۇ ئادەم سالام بەرگۈچە ئارىلىقتا يادى كەچكەن بولسا، ئۇنىڭدىن كېيىن ئەتتەھىيات ئايەتى دېگىنىمىزدەك دەرھال شۇ ۋاقىت ئۆزىدە نېمە قىلىدۇ؟ سەجدە قىلىدۇ. ئۇندىن كېيىن يەنە قايتا ئىككى تەرەپكە سالام بېرىپ، قالغان دۇئانى ئوقۇپ، ئاندىن ئىككى تەرەپكە سالام بېرىپ چىقىدۇ. ئەمدى زەخىرە دېگەن بىر كىتاب بار، ناھايىتى مەشھۇر، نەچچە قاتار ئوقۇلدى. شۇ كىتابتا شۇ يازغان ئادەم شۇنداق دەپتۇ. سەجدە سەھۋى ۋاجىپ بولىدۇ ئالتە نەرسىدە. ئالتە خىل ئىش بار نامازنىڭ ئىچىدە قىلىدىغان. شۇ ئىشنى قىلىپ قالسا بۇ ئادەم ئۇ چاغدا سەجدە سەھۋى ئۈچۈن ۋاجىپ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ئۇنىڭ بىرى، بىر رۇكۇننىڭكى ئۆزىنى ئىلگىرى قىلىپ قويۇش. مەسىلەن، شۇنىڭغا ئوخشاشكى رۇكۇ قىپتۇ قىرائەت قىلىشنىڭ ئالدىدا. قىرائەت قىلىشنىڭ ئالدىدا ئاللاھۇ ئەكبەر دەپ رۇكۇ قىلىپ كېتىپتۇ ئۇ ئادەم. ئۇ مۇشۇنداق ئىش بولۇپ قالدى. يا سەجدە قىپتۇ ئۇ ئادەم رۇكۇ قىلىشنىڭ ئالدىدا. مۇشۇنداق قىلغان بولسا، رۇكۇننى ئېگىز-پەس قىلدى. بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە سەجدە سەھۋىچۇ ۋاجىپچۇ بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ئۇ ئادەم ئۆزى رۇكۇننى كېيىن قىلىپ قېپتۇ. مەسىلەن، ئۇ ئىككىسى ئوخشاش بىر گەپ. رۇكۇننى كېيىن قىپتىكى، مەسىلەن، رۇكۇننىڭكى، رۇكۇنىڭ ئۆزىنى، سەجدىنىڭ ئۆزى رۇكۇدىن قىلماقچى ئىكەن. ئۇ رۇكۇ قىلىشنىڭ ئالدىدا سەجدە قىلىپ قالغان بولسا، يەنە نېمە بولۇپتۇ؟ ۋاجىپچۇ، سەجدە سەھۋى قىلىش ۋاجىپ. يەنە شۇنىڭغا ئوخشاشكى، تەرك ئېتىپتۇ، مەسىلەن، شۇ سەجدە سۇلبىنى، يەنى ئاساس سەجدە بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، ئۇنى، مانا، ئاساس بەش ۋاق ناماز بولغان، ئاشۇ سەجدىنىڭ ئۆزىنى بىرنى قىپتۇ، تەرك ئېتىپتۇ ئۇ ئادەم. مانا ئىككىنچى رەكەتتە سەجدە قىپتۇ، ئۇندىن كېيىن بۇ ئادەم قانداق قىلىدۇ ئاندىن؟ يادىكى بوي بىر خاتا قىلىپ قويۇپتىمەن دېگەن بولسا، ئۇ چاغدا رۇكۇننى ئەمدى كىيىدىغان بولدى. بۇ سەجدە سەھۋىچۇ قىلىشچۇ كېرەك. سەجدە سەھۋى قىلماي بولمايدۇ دەيدۇ. ئەمدى ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى قىيامنىڭ ئۆزىنى ئىككىنچى رەكەتكىچە نېمە قىپتۇ؟ مانا تەخىر قىپتۇ. يا ئۈچىنچى رەكەتكىچە. يەنى ئۇ قىيام قىلماپتۇ-دە، قىلمايلا شۇ رۇكۇ قىلىپ، سەجدە قىلىپ ئوقۇپ كەتكەن بولسا، ئۇ چاغدا يا قىيامنىڭ ئۆزى ئۈچىنچى رەكەتكە، بىرىنچى رەكەت قىلمىدىم، ئىككىنچى رەكەت قىلىمەن دەپ ئىككىسى مۇنداق دېگەن بولسا، ئۇ چاغدا نېمە ئۇ؟ رۇكۇ نېمە؟ سەجدە سەھۋى ۋاجىپ بولىدۇ. شۇنىڭدەك بىر رۇكۇننىڭكى ئۆزىنى تەھرا قىلىپ قويغان بولسا، مەسىلەن، رۇكۇنى بىر قىلىمىز، قىرائەتنى بىر ئوقۇيمىز. مەسىلەن، ئۇ نېمە؟ قىيامنى ئىككى خىل مۇنداق قىلىپ قويۇپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى سەجدىنىڭ ئۆزىنى ئۈچ ياكى تۆت قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ، مەسىلەن، بۇ ئادەم ئىككى قاتار رۇكۇ قىپتۇ يا ئۈچ قاتار سەجدە قىپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ گەدىنىگە سەجدە سەھۋىچۇ ۋاجىپچۇ بولىدۇ. يەنە بىرسى سەجدە سەھۋىنىڭ ۋاجىپ بولۇشى. بىر ۋاجىپنى، بىر سۈپەتنى يەنە بىر سۈپەتكە ئۆزگەرتىۋېتىپتۇ. قانداق؟ مەسىلەن، شۇنىڭغا ئوخشاشكى ئوقۇپتۇ بۇ ئادەم. مەخپىي ئوقۇيدىغان يەرنىڭ ئۆزىدە قىرائەتتىكى ئىمام نېمە ئوقۇپتۇ؟ يا ئاشكارا ئوقۇپتۇ، يا ئاشكارا ئوقۇش ۋاجىپ بولغان يەرنىڭ ئۆزىدە مەخپىي ئوقۇپتۇ، ئۆزگەرتىۋېتىپتۇ. بۇ چاغدا نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، يەنە بىرسىگە ئاندىن كېيىن بىر ۋاجىپ ئەمەلنىڭ ئۆزى نامازنى قىپتۇ، تەرك ئېتىپتۇ. مەسىلەن، قەئدە ئۇلا. پەرز نامازدا ئۈچ رەكەت، تۆت رەكەت ناماز بولغان بولسا، ئۇنىڭكى ئىككى رەكەتنى ئوقۇپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەتتەھىيات ئوقۇپ، ئاندىن كېيىن قوپىدىغان گەپ. مۇشۇنى دەيدۇ، قەئدە ئۇلا دەيدۇ. بىرىنچى ئولتۇرۇش دەيمىز. بۇنىدا ئاپىرىپ، بۇ ئادەم قانداق قىپتۇ ئۇنى؟ بۇ يەردە ئوقۇمايلا، ئولتۇرمايلا ئاپىرىپ، ئۈچىنچى رەكەتنى ئوقۇپ مۇشۇنداق قىلىپ كېتىپتۇ. قىلىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە مانا سەجدە سەھۋىچۇ قىلىشچۇ كېرەك دەيدۇ. ئەمدى ئەمدى ۋەيلا ۋاجىپ بولىدۇ، يەنە ئالتىنچىسى ئىكەن. مانا نامازدىكى ھەممىسىگە قوشۇلىدىغان بىر نېمە بار، مانا قارىتىلغان مانا بىر سۈننەت بار. شۇ سۈننەتنىڭ ئۆزىنى تەرك ئېتىش بىلەنمۇ سەجدە سەھۋى نېمە بولىدۇ؟ ئۇ مانا ۋاجىپ بولىدۇ. مەسىلەن، نامازغا قارىتىلغان، مەسىلەن، نامازنىڭ تەشەھھۇدى، قەئدە ئۇلانىڭكى نېمىسى، قەئدە ئاخىر يا ئۇلانىڭكى، مەسىلەن، تەشەھھۇدى ياكى رۇكۇسى ياكى سەجدىسى ياكى ۋاكازا دەپ، بۇنى ئاشۇ نامازغا قوشۇپ دەيدىغان مۇشۇنداق بىر ئەمەللەر بار. نامازنىڭكى، نامازنىڭ رۇكۇسى، نامازنىڭ قىيامى دەپ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى شۇنداق بىر ئەمەل، ھەم سۈننەت ئەمدى. بۇ ۋاجىپ بولسىغۇ، ئاشۇنداق بولىدۇ، ئەمما پەرز بولسىمۇ ئۇ بولمايدۇ. ئەمدى شۇنداق ئەمەلنىڭ ئۆزى بىر سۈننەتكەن. سۈننەت ئەمەلنىڭ ئۆزى نامازنىڭ سۈننىتى، ئانىڭكى، مانىڭكى دەپ كەلسە، ما ئادەمنىڭ كۆز قارىشىچە ئالتىنچى بولىدىكەن. بۇنىڭدىمۇ يەنە سەجدە سەھۋى قىلىش نېمىكەن؟ ئۇ ۋاجىپكەن دەپ مۇنداق دەپ قويدى. شۇڭا بۇ گەپنى ئەل مۇھىت دېگەن كىتابنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ۋە بىرسى قازى ئەل ئىمام سەدرۇل ئىسلام دەيدىغان مانا بىر كىتاب، بىر ئالىم بار، ناھايىتى كاتتا. بۇ ئادەمنىڭكى مۇغنىيەتىل، بۇ ئادەمنىڭكى مۇختەسەرتۇل غۇنيە، مۇختەسەر غۇنيە دەيدىغان ئاشۇنداق بىر كىتابى بار. بۇ ئادەم شۇنداق دەپتۇ. ئەمدى دەيدۇ. شۇ سەجدە سەھۋىنىڭكى ۋاجىپ بولۇشى بىردە بىر شەيئى بىلەن بولىدۇكى، ئۇنىمۇ ۋاجىپ تەرك ئېتىش. باشقا سۈننەتنىڭكىدەك، مۇھىت دېگەندەك ئۇنداقچۇ ئەمەس. مۇھىت دېگەننىڭكى ئەگىسى دېگەندەك سۈننەت، نامازغا ۋاجىپ بولغان سۈننەت ئەمەللەرنى تەرك ئېتىش ئۆزىمۇ سەجدە سەھۋى ۋاجىپ بولىدۇ دەپتىكەن، ئۇنداق ئەمەس. ۋاجىپ بولغان ئەمەلنى تەرك ئەتسە سۈننەت بولغان ئەمەس. ۋاجىپ بولغان ئىچىدىكى، نامازنىڭ ئىچىدىكى ۋاجىپ بولغان ئەمەلنىڭ ئۆزى تەرك ئېتىش بىلەن مانا نېمە بولىدۇ؟ ئۇ سەجدە سەھۋى ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى مانا بۇ سەجدە سەھۋى توغرىلىق دېيىلگەن گەپنىڭكى ھەممىسىچۇ مۇشۇ. چۈنكى ما ئالتە خىل نەرسە، مانا مۇشۇنىڭغا ئاساسەن قالغان نەرسە مۇشۇنىڭغا چىقىرىمىز. يەنى قالغان ئاستىدا بولىدۇ، ئەسلى بولغاندىن كېيىن قالغان مۇشۇ تارماقلاشتۇرۇپ چىقىرىمىز. ئەمما ئىلگىرى قىلىش ۋە كېيىن قىلىش مەسىلىسىدە بىر ۋاجىپنىڭ ئۆزىنى. چۈنكى نېمىشقا ئۇنداق سەجدە سەھۋى قىلىش ۋاجىپ بولىدۇ دېسە، چۈنكى شۇ ھەر بىر ئەمەلنىڭ ئۆزىنى ئۆز پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرتىپ قىلىپ كۆرسىتىپ بەرگەن. ئاشۇ تەرتىپ ئۇنىڭدىكى مانا ئوقۇيسىز، ئۇنىڭدىكى ئانا ئوقۇيسىز دەپ ئاشۇ ۋاجىپ ئەمەل دەپ بەرگەن ئۆزى، بۇ نېمىدۇر؟ ئۇ ۋاجىپتۇر. نېمە ئۇ؟ ۋاجىپ. ئۇ نېمە؟ بىزنىڭكى ئۈچ ئىماملارنىڭ نەزىرىدە بۇ نېمە دەيمىز؟ ئۇنى ۋاجىپ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەسىلەن، باشتا تەكبىر تەھرىمە ئوقۇيسىز، ئاللاھۇ ئەكبەر دەپ، ئۇنىڭدىكى قىيامدا تۇرۇپ سۈرە قۇرئان ئوقۇيسىز، ئۇنىڭدىكى رۇكۇ قىلىسىز، ئۇنىڭدىكى سەجدە قىلىسىز، ئۇنىڭ تەشەھھۇد چىقىسىز دەپ، مۇشۇ تەرتىپنى قىلىپ بەردى. بۇ تەرتىپنىڭ ئۆزى قۇرئاندا يوق. قۇرئاندا ناماز ئوقۇڭلار دەپ بار. نېمە دەپ بار؟ قۇرئاندا «ۋەئەقىمۇسسالاتا ۋەئاتۇززاكاتا». ناماز ئوقۇڭلار ۋە زاكاتنى بېرىڭلار دەپ بار. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ناماز ئوقۇڭلار دېگەن گەپنىڭ ئۆزى، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى ئۆزىنىڭ سۆزى ۋە قىلىقى ئارقىلىق بۇنى ئۆگىتىپ قويمىغان بولسا، نامازنى قانداق، كىم ئوقۇيدۇ ئۇنى؟ قانداق ئوقۇيدۇ؟ قانداق شەكىلدە؟ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ناماز ئوقۇشنىڭ شەكلىدە ھەر بىر ساھابە دېگەندەك ئاشۇنىڭغا ئۆزى مۇشۇنداق، ئۆزى ئۈلگە بولۇپ، باشتا مۇنداق قىلىسىز، ئۇندىن كېيىن مۇنداق قىلىسىز، ئۇندىن كېيىن مۇنداق قىلىسىز دەپ بېرىدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ ئۆزىنىڭكى سۆزىدە مۇشۇنداقچۇ قىلىقلىق، مۇشۇنداقچۇ دېگۈلۈك. ھەم ئەمەلىيەتتە شۇنداق قىلىقلىق. قىلغاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ «سەللۇ كەما رەئەيتۇمۇنى ئۇسەللى». سىلەر مېنى كۆرگەندەك ناماز ئوقۇڭلار. مېنى كۆرگەندەك ناماز ئوقۇساڭلار، ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدىكى «ۋەئەقىمۇسسالاتا» دېگەن نامازنى ئۆز لايىقىدا رەسمىي دۇرۇس بىر شەكىلدە ئوقۇڭلار دېگەنگىچە بولىدۇ، دېدى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، مۇشۇ يەردىكى تەرتىپنىڭ ئۆزى، بۇ نېمە ئەمدى ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلسىمۇ، ئانى بىۋاسىتە ۋەھىي چۈشكەن بولسىمۇ، ئاللا تائالا نامازنىڭكى ئۆزى ئوقۇلۇش شەكلى قۇرئانى كەرىمدە، مەسىلەن، قىيام، ۋەقۇمۇ لىللاھى قانىتىن، ۋەركەئۇ ۋەسجۇدۇ دېگەندەك ئاشۇنداق ئايەت بار. ئۇ يەر، بۇ يەردە. بۇنى ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنىڭ ئىچىگە ئەكىرىپ مۇشۇنداقچۇ بەلگىلىدى. بۇ بەلگىلىگەندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىلھام ئارقىلىق ئاللا تائالانىڭ بۇيرۇقى بىلەن، مەسىلەن، ناماز ئوقۇپ قالساڭ بۇنى گۇناھلىق. ئەمما بىز شۇنداق چۈشىنىمىز. ئاللا تائالا مۇشۇنداق، ھە، سەن نامازنى قانداق ئوقۇيتتۇڭ مۇنداق، يا جىبرىئىل ئەلەيھىسسالام كۆرسەتتى. كۆرسىتىش ئارقىلىق بۇنى مۇشۇنداقچۇ بەكەتتى. مۇشۇنداق بەكەتكەندىن كېيىن ئۇ چاغىمىزدا بۇنى بىر ئادەم ئۆزى نېمە، تەپەككۇر قىلىپ، ئەقىل بىلەن بۇنى ئۇقمايدۇ. يا تەجرىبە بىلەن ئۇقمايدۇ. ئۇقمىغاندىن كېيىن بۇ دىنىي مەسىلە بولغاندىن كېيىن، دىنىي مەسىلە ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئىنساننىڭكى ئەقلى، تەپەككۇرى ۋە تەجرىبىسىدە بولىدىغان نەرسىچۇ ئەمەس دىن. بۇ نېمە؟ پەقەت دىننىڭكى ئىگىسى بولغان ساھىبۇ شەرىئەتنىڭكى نەقىل قىلىپ، ئاندىن كېيىن بولىدىغان نەرسە بۇ. دىن دېگەن مۇشۇنداق نەرسە. ئۇنداق بولغاندىن كېيىن نامازدىن كېيىن، مانا، باشتا تەكبىر ئوقۇپ، ئۇندىن كېيىن قىيامدا تۇرۇپ، ئۇندىن كېيىن رۇكۇ قىلىپ، سەجدە قىلىپ دېگەن گەپنى بۇ يەردە ئاللاغا ناماز ئوقۇپ، ۋە قىلىنغان ئويلاپ تاپالمايدۇ. بۇنى پەقەت مانا ئاللاغا ۋە ئاللانىڭ گېپى بىلەن، شۇ ۋەھىينىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام يا جىبرىئىل ئەلەيھىسسالام ئارقىلىق بۇنى ئوقۇپ، ئاندىن كېيىن بۇنى چۇ قىلغان. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئەمەل كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننەت بولسىمۇ، لېكىن بۇ ئەمەلنىڭ ئۆزى نېمە؟ ۋاجىپ. نېمە ئۇ ۋاجىپ؟ چۈنكى بۇنىڭكى ئۆزى داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداقچۇ قىلغان. ناماز، پۈتۈن ناماز مۇشۇنداقچۇ ئۆگەتكەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ۋاجىپچۇ بولىدۇ. مانا مۇشۇ ۋاجىپنىڭ ئۆزى تەرك ئېتىشنىڭ ئۆزى، ۋاجىپنى ئاشۇنداق بولغان ئەمەللەرنىڭ ئۆزى، قايسى ئىنسان نامازنىڭ ئىچىدىكى پەرز، ۋاجىپ بولغان ئەمەللەرنى تەرتىپ بىلەن بىزنىڭ ھازىر ئوقۇۋاتقىنىمىزدەك ئاشۇنداق ئوقۇشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگەن. شۇ پېتىم ئوقۇشنىڭكى ئۆزى نېمە؟ ئاشۇنداق ئوقۇش، ئاشۇنداق ئوقۇش بۇ ۋاجىپ. ئۇنداق بولغاندىن كېيىن ۋاجىپنى تەرك ئەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتالىق بولغان بولىدۇ. ئەمما بۇنى ئۇنتۇپ قالغاندىن كېيىن، ئاللا تائالا ئۇنتۇپ قالغاندىن كېيىن، سەن بۇنى نېمە ئۈچۈن ئۇنتۇپ قالدىڭ دەپ ئۇنى جازالىماسسەن. ئۇنى ئەپۇ قىلىپ، سىلەر ئۇنىڭكى ئورنىغا ناماز ئوقۇپ بولغۇچە ئىككى تەرەپكە سالام بېرىپلا، قىلىۋاتساڭلار، خاتاڭ ئەپۇ بولىدۇ، دەپ بۇنىڭدا نېمە قىلدى؟ ئاللا تائالا كۆچۈردى. نېمە قىلدى؟ كۆچۈردى. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى تەرتىپنىڭ ئۆزى رىئايە قىلىش بىزنىڭ ھەنىپىي مەزھىپىمىزدە ۋاجىپ بولىدۇ. نېمە ۋاجىپچۇ بولىدۇ. ۋە ئەگەر ئۇلار پەرز بولمىسىمۇ، پەرزغۇ زادى نېمە ۋاجىپ، ئەمما پەرز ئەمەل بولسا مۇشتاق دەيدۇ. قانداقكى بۇنى ئىمام زۇبەر رەھمەتۇللا ئەلەيھ مۇشتاق دېگەن. ئەمدى بىر ئادەم، ئەمدى تەرتىپنى ئۆزى تەرك ئېتىپتۇ. قانداق قىپتۇ؟ بىر ئادەم ئاللاھۇ ئەكبەر دەپ، ئۇنىڭدىن كېيىن رۇكۇ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن قىيامدا تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن سەجدە قىلىپ، مۇشۇنداق قىپتۇ. مۇشۇنداق تەرك ئەتكەن بولسا، ئۇ ئادەم ۋاجىپنى تەرك ئەتكەن بولىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناماز ئوقۇشتىكى شەكلىنى ئۆزىنىڭكى قىلىقى ئارقىلىق ۋە سۆزلەش ئارقىلىق ۋە ئەمەلىيىتى كۆرسىتىپ بەردى دېگەن ئاش ئىشقا نېمە قىلغان بولىدۇ؟ ئۇ قىلمىغان بولىدۇ. بۇ ۋاجىپ ئەمەس. بۇ ۋاجىپ بولغان بولىدۇ. ۋە قاچانكى بىر ئادەم بىر رۇكۇننىڭكى ئۆزىنى نېمە قىپتۇ؟ تەكرار قىپتۇ. مەسىلەن، رۇكۇننى ئىككى قاتار قىلىۋېتىپتۇ. ئىككى قاتار قىلىۋاتقان بولسا، بۇ ئادەم ئەسلىدە نېمە ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى؟ رۇكۇنى بىر قاتار قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سەجدە كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئا ئادەم ئىككىنچى رۇكۇنى قىلغاندىن كېيىن، ئا سەجدىنىڭ ئۆزى ئورنى كېچىكىپ كەتتى. بۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا بىر رۇكۇننى، ئۇنىڭدىن كېيىن كەلگەن بىر رۇكۇن ئۇ ئادەم كېچىكتۈرگەن بولىدۇ. بۇ ۋاجىپ تەرك ئەتكەن بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن سەجدە سەھۋىچۇ نېمە بولىدۇ دەيمىز؟ ۋاجىپچۇ بولىدۇ دەيمىز. ئەمدى ھازىر ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ كۆرسىتىپ بەرگەن، مۇشۇ ناماز ئوقۇڭلار دېگەن گەپنىڭ ئۆزىنى مانا ھازىر نېمە دېدۇق ئەنە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئۆزىنىڭ ئەمەلىيىتى ئارقىلىق مۇشۇنداق قىلىپ بەردى دېدى. يا، يېڭىدىن بىر مۇسۇلمان بولغان ئادەم، مەسىلەن، قۇرئان ئوقۇپ ھازىر ھەر تىلغا تەرجىمە قىلىنىپ كەتتى. قىلىپ كەتكەندىن كېيىن شۇ ھەر تىلدىكى ئادەمنىڭ ئۆزى ناماز ئوقۇپ، ئۇ ئادەم قۇرئاننى يا تەرجىمىنى ئوقۇپ مۇشۇنداق بوپتۇ. يا تەتقىقاتچى ئىكەن، بۇنى نېمە قىلىش، تەكشۈرۈش ئارقىلىق ئاجايىپ بىر ئىشنى ئادەم قىلمايدىغان، قىلمىغان بىر ئىشكەنغۇ دەپ ئۇنى ئوقۇپ، ئاندىن كېيىن قۇرئاننى، قۇرئاننى باشقا تەتقىق قىلىپ، ئۇنى ئىمان ئېيتىپتۇ. ئىمان ئېيتسا، قۇرئاندا نېمە بار ئەمدى؟ ناماز ئوقۇڭلار ئۆزۈڭ تىلىغا ئاساسەن. بىز ئۇيغۇر تىلىغا ناماز دېگەندەك، ئەرەبچە سالات دېگەندەك، ئۇلارمۇ شۇ تىلغا شۇ ناماز ئاشۇنداق تەرجىمە قىلىدۇ. تەرجىمە قىلسا، ئاپىرىپ مۇشۇنداق قىلىڭلار دېگەندىكىن، بۇمۇ تەتقىق قىلىپ، ۋاي، بۇ ئىش ناھايىتى بەك 30 نەچچە يەردە دەپتۇ بۇ گەپنى. بەك مۇھىم گەپكەن. ھەم بۇنىڭ گېپى قۇرئاندا ناھايىتى جىق يەردە چىقىدىكەن. ئۇنداق بولسا ناماز ئوقۇي دېسە، مەسىلەن، ھېدىسنى ھېچقانداق قارىماپتۇ، ھېدىس كىتابقا. يا بىر ئۆلىمادىن، يا بىر ئادەمدىن، بىر مۇسۇلماندىن ئۆگەنمەپتۇ. ئۆگەنمەي، ئۆينىڭ ئىچىدە شۇنداق ناماز ئوقۇلسا قانداق ئوقۇيدۇ؟ قانداق ئوقۇيدۇ؟ يەنى دېمەك، ھېدىسقا ئىنكار قىلىۋاتقان كىشىلەرنىڭكى ھازىرقى مانا مۇشۇنى ئويلىساق، ئاجايىپ بىر نېمە دېسەك بولىدۇ، شۇنداق بىر مەخلۇق ئىكەنلىكى مەلۇم. پەقەت بۇ يەردە ئۇنىڭ دەپ قالغىنى بۇرۇنقى ئۇقماي، ھازىر يېڭىدىن بىر گۆھەرنى تېپىپ ئالغانلىقچۇ ئەمەس. بۇ ئاللىماقاچان تارىختا، نەچچە تارىختا ئاللىماقاچان ئاي ئۇبۇرنى تارىخنىڭكى ئاش ئۇبۇرنى چۈشۈپ كەتكەن گەپنىڭ ئۆزىنى، مانا مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭكى ئاجىزلىقى، شۇنىڭدەك ئىسلامىي ھاكىمىيەتنىڭكى بولمىغانلىق سەۋەبىدىن كۈچ، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇسۇلمانلارنى بوزەك قىلىپ، مازاق قىلىپ، ئاشۇنداق شۇ دەۋاتقان گەپ. ھەم بوشاڭلىق قىلىپ، مۇسۇلمانلار نېمە؟ بوشاڭ، بوشاڭلىق. ھەم مۇسۇلمانلارنىڭ كۆپىنچىسى ئۆزى مەن مۇسۇلمان دېگەن بولسىمۇ، لېكىن كۆپىنچىسى نېمە؟ ئاڭسىز. نېمە ئاڭسىز؟ مەن مۇسۇلمان دېسە توغرا، لېكىن ئاڭ بولۇش مەسىلىسى باشقا. ئۇنداق بولمىغاندىكىن شۇڭا ئۇنى ئالداپ ئۇ بىچارىنى، ئانداق قىلسا مۇنداق قىل دەپ ھەر خىل ئىنسان بولغاندىكىن، ھە، شۇنى قىلسا ئادەم، ھە، ئۇ دەپ ئادەم دەپ، مەن گېپىم راستكەن دەپ. ھاي، بۇنداق گەپنى يېڭى ئەمەس ئۇ. تارىخنىڭ ئۆزىدە ھەر ئۇنىڭدا ئېغىر گەپ چىققان. تېخى بۇ گەپنىڭ ئۆزى ئەمدى چىقىپ دەپ بولغان ۋاقتىمىزدا ئاللانىڭ رەھمىتى بىلەن بىزنىڭكى خەلقىمىزنىڭ ئۆزى ئومۇمىيلىق يەنى شۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا مۇشۇنداق بولغاندىكىن بىر ئۈلگىسى ئۇنىڭغا جىق تەرەپتىن نەپرەتلەنگەندىكىن، رەددىيە قىلغاندىكىن ھازىر بېسىقىپ قالدى. ئەمدى كۆرۈنۈشتە ئەمدى بۇ بار. بۇ يېڭىدىن بولغان گەپ ئەمەس ئۇ دېگەننى. ئاشۇ ساھابىلەر دەۋرىدىن كېيىن ئۇنى ھەر ئاشۇنداق ئەھلى باتىن دەيمىز. نامازنى ئىنكار قىلىدۇ. نامازنى ھازىر ئوقۇماي، مانداق قىلساڭ بولىدۇ دەيدۇ. روزىنى ئۇنى ئىنكار قىلىدۇ تېخى ئۇلار. روزا دېگەن نېمە؟ تۇتۇش دېگەن گەپ. تۇتۇش دېگەن گەپ. گەپ قىلماي سۈكۈت قىلسام 2 سائەت بولدى دەيدىغانلار بار. مانا ھەج دېگەندىمۇ بىزنىڭكى پىرلىرىمىز قەشقەر شۇ تاۋاپ قىلسا شۇ ھەج بولىدۇ. نەدە ئۇ گەپ دەيدىغان گەپ بار. زاكات دېگەن نېمە دېسە، زاكات دېگەن پاكىزلاش دېگەن گەپ، سۇبھاناللا، ئەلھەمدۇ دەپ قويساڭ، شۇڭلار مالدا زاكات بېرىشىڭ يوق دەيدىغان مۇشۇنداق ئەھلى باتىندىن ئىبارەت بولغان، مەن تارىختىن بۇيان ئۆتكەن ھەر خىل نېمىلەر بار، ئازغۇن پىرقىلارچۇ بولغان. بۇنداق پىرقىلارنىڭ ئۆزى تېخى بەك كاتتا ئالىم، ئۇ قۇرئاننىغۇ بولدى، ئۇنى دېگەن ئاشۇ سۇدەك بىلىۋالىدىغان، شۇنىڭدەك ھېدىس ھەممە نەرسە بىلىدىغان ئالىملار تۇرغۇن، ئاشۇنداق ئېزىپ كەتكەن ئادەملەرچۇ چىققان. ئۇنىڭكى كىتابلىرى بار. ھە، شۇ ئەقىل نېمە؟ ھا، نېمە ھازىر ئۇنداق بولمىسىمۇ ھازىر. يەنە ھازىرقى زامانىمىزدا ھازىر دېگىنىمىزدەك مۇسۇلمانلارنى مۇشۇنداق بوزەك ئېتىپ، خارلاپ، مۇشۇنداق كۆزگە ئىلماي، مۇشۇنداق قىلغانلىق سەۋەبىدىن ھەم ئۇنىڭ ئۈستىگە مۇسۇلمانلارنىڭكى ئىسلامنىڭ دۈشمىنى جىق بولغاندىكىن، ھەر تەرەپتىن بۇنىڭغا ھەر تەرەپتىن قانداق قىلساق بولىدۇ، بىز زىيان يەتكۈزۈپ، بۇ دىندىن ئايرىۋاتساق بولىدۇ. چۈنكى دىندىن ئايرىغاندىن كېيىن ئىسلامنى يىراقلاشتۇرغاندىن كېيىن ئۆزىگە ئوخشاش بىر ئېشەك بولىدىغان گەپ. ئېشەك بولۇپ، ئۇ چاغدا قەدىر-قىممەت، ھۆرمەت، ئۇ چاغدا ما ھالال، ھارام، بۇنى ئۇقمايدۇ. مۇستەقىل ئۇقماي، ھەممىسى ئاشۇنىڭغا ئوخشاش بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن يامان گۇيلارنى تۆپىسى چىقىرىپ، ئاندىن كېيىن ئاخەنىكى، بىچارە ئادەملەرنىكى، ئاشۇ يەردە بارغان بايلىقنىڭ ھەممىسى ئاللا تائالا مۇشۇ مۇسۇلمانلارنىڭ بار يەرگە ئاساس بەرگەن. ئۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ ئۇنى؟ ئۇنى ئاپىرىپ، ئەجەب سۇغۇرۇپ ئاپىرىپ، تارتىپ شورا، مۇشۇ ئۆزىنىڭ يېرىگە ئاپىرىپ، ئۆزىنى قەھرلەپ شۇنداق دۇنيا بويىچە بىرىنچى ياشايدىغان يەر قىلىپ، ئاندىن بىچارە مۇسۇلمانلار ئۆزىنىڭ يېرىدە چىققان نەرسىلەرنى ئۆزى قىلالماي، بىچارىلەر بىر پۇڭ نەرسە خەجلەلمەي، ئاشۇ ۋايجان دەپ بىر پارچە نانغا ئۆلە تىرىلىشى قالماي باشقا ماڭىدىغان گەپ. مۇشۇنداق قىلىپ، مانا مۇشۇنداق سەۋەبتىن، ھە، مۇشۇنداق دۈشمەنلىك جىق بولغانلىقى سەۋەبتىن، ئاندىن كېيىن بىزنىڭ ئىچىمىزدىكى بۇ ھۆپۈپلىمۇ بۇ يەردە بۇ نېمە ئوخشايدۇ دەپ مۇنداق دەۋاتقان گەپ. ئۇ دېگەن يېڭى گەپ ئەمەس ئۇ. كونا. ئەمدى خەلقىمىزگە يېڭى. ئەمما بۇنىڭكى ھېلىقى ئوقۇغان مۇنداق ئادەملەرنىڭ ئۆزى كىتابتا بار. بۇ شۇ بار. ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى مەخپىي ئوقۇلىدىغان يەرنىڭ ئۆزىدە ئىمامنىڭ ئۆزى ئاشكارا ئوقۇپ قالغان بولسا ياكى ئاشكارا ئوقۇغان يەرنىڭ ئۆزىدە مەخپىي ئوقۇپتۇ. نېمىنى دېسە، ناماز دۇرۇس بولغۇچىلىك، ناماز دۇرۇس بولغۇچىلىك بىر قىرائەتنى قىپتۇ. ناماز دۇرۇس بولغۇچە قىرائەت قىلغان، مۇتلەق قىرائەت قىلىشنىڭ ئۆزى پەرز. مانا ئۇ قىرائەت دېگەن قۇرئانى كەرىمدىكى ئايەتكە، فاقرەئۇ ما تەيەسسەرە دېگەن ئايەتكە ئاساسەن بولدى. ئۇنداق بولغاندا قىرائەت قىلىش قانچىلىك دېسە، مانا ئىمام ئەزەمنىڭ نەزىرىدە قىسقا ئايەت بولغان بولسا ئۈچ ئايەت ئەڭ ئاز. بولمىسا ئۇزۇن بولسا بىر ئايەت دەيدۇ. قالغان ئۇنداق ئەمەس. مۇشۇنى ئوقۇسا، يەنى ئۈچ ئايەت مىقدارىدا مۇشۇنداق ئوقۇپ كەپتۇ، مەخپىي ئوقۇپ كەپتۇ ياكى ئاشكارا ئوقۇغان يەردە مەخپىي، مەخپىي ئاشكارا ئوقۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ۋاجىپنى تەرك ئەتكەن بولۇپ، سەي سەھۋىنى بولىدۇ، ئۇ چاغدا ۋاجىپچۇ بولىدۇ. دەيدۇ. ۋە ئەگەر ئۇنداق ئۈچ ئايەت دەيلى، مەسىلەن، قىسقا ئۈچ ئايەت. بۇنداق بىر تەرىزدە ئۇنداق مەخپىي ئوقۇش، ئاشكارا، ئاشكارا مەخپىي ئوقۇش بولمىغان بولسا، ئۇ چاغدا نامازچۇ ۋاجىپ، نېمە، سەي سەھۋىچۇ ۋاجىپچۇ بولمايدۇ. زىكرى قىلدى. مانا، ئەن-ناۋادىر دەيدىغان، مەن ئاشۇ كىتابنىڭ ئۆزىدە، مەن بۇ كىتابنى يازغان مۇسەننىپ شۇنداق دېدىكى، ئەگەر بىر ئادەم مانا سۈرە پاتىھەنى مەخپىي ئوقۇپ كەپتۇ، ياكى ئۇنىڭدىن كېيىن قۇرئاننى مەخپىي ئوقۇپ قالغان بولسا، ياكى بولمايدۇ، بىر سۈرىدىن ئۈچ قىسقا ئايەتنى مەخپىي ئوقۇپ كەپتۇ. ياكى ئۇزۇن بىر ئايەت مەخپىي ئوقۇپ كەپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ھازىر دېگىنىمىزدەك، بۇ ئادەمنىڭ يەنە سەي سەھۋىچۇ ۋاجىپ. ۋە ئەگەر قىسقا ئايەتنى ئۆزى مەخپىي ئوقۇپتۇ. قىسقا ئايەتنى ئۆزى مەخپىي ئوقۇپتۇ. يەنە ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھىنىڭ نەزىرىدە بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە سەي سەھۋى قىلىش نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ، دەپچۇ قارايدۇ. ئەمدى مەخپىي ئوقۇش، ئاشكارا ئوقۇش دېدۇق. بۇ بىر نىسپىي گەپ. مەخپىي ئوقۇش قانداق بولىدۇ؟ قانداق شەرئىي تەرەپتىن مەخپىي ئوقۇدى دەيمىز؟ قانداق ئوقۇسا بۇنى ئاشكارا ئوقۇدى دەيمىز، يەنى جەھرى ئوقۇدى دەيمىز دېسە، مانا مەخپىي ئوقۇشنىڭكى ئەڭ، ئاشكارا ئوقۇشنىڭ ئەڭ تۆۋىنى، بۇ ئادەم ئۆزىگە ئوقۇغان قىرائىتى ئاڭلىتىشى كېرەك. يەنى سىرتقا ئەمەس، شۇنداق ئوقۇپ قىلىپ، قۇلىقى شۇنداق ئاڭلىغان بولسا، بۇ نېمە بولدى ئۇ؟ ئۆزى ئاڭلاپتۇ ئاغزىدىن گېپىنى. بۇنىڭكى ئۆزىنى ئاشكارا ئوقۇدى دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ يەردە، بۇ يەردە جىق ئادەم ئاڭلىتىش شەرت ئەمەس. ئەمدى مەخپىي ئوقۇغانلىقنىڭ شەرتى، ئۆلچىمى قاۋۇسى، مەخپىي ئوقۇغاننىڭكى ئەڭ تۆۋەن ئۆلچىمى، ئۇ ئادەم ئۆزىگە ئاڭلىتىشى كېرەك. ئۆزىچۇ ئاڭلىتىشى كېرەك. يەنى نېمە؟ ما، نېمە؟ يەنى ئاشكارا ئوقۇشنىڭكى ئەڭ تۆۋىنى ئۆزىنىڭ غەيرىگە ئاڭلىتىشى. يا ئاشكارا ئوقۇدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۆزىدىن باشقا بىر ياندىكى ئادەم ئاڭلىتىپ قالغۇچى. شۇنداقلا ئاڭلاپ قالغان بولسا، ئاشكارا ئوقۇدى بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم ئۆزى، ئۆزى ئاڭلىغۇدەك بولۇپ، شۇنداق ئوقۇتۇۋاتىدۇ قىلىپ، ئەلھەمدۇ دەپ، باشقا ئادەم ئاڭلاپ، ئۆزى ئاڭلاپتۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مەخپىي ئوقۇدى دەيمىز. يەنى مۇشۇنداق ئوقۇغان ۋاقتىدا، مەخپىي ئوقۇغان ۋاقتىدا ئوقۇش ۋاجىپ بولغان، ئاشكارا ئوقۇپتۇ. يەنى ئاشكارا ئوقۇپ، ئىككى يېنىدىكى ئادەم ئوقۇپ كەتتى. ياكى ئاشكارا ئوقۇش ۋاجىپ بولغان يېرىدە ئۇ ئادەم مەخپىي ئوقۇپ، پەقەت ئىككى تەرەپتىكى ئادەم ئاڭلىمىغۇدەك، ئۆزى ئاڭلىغۇدەك مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇنى زاكاتچۇ نېمە؟ سەي سەھۋىچۇ ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بىر ئادەم مۇنداق قىپتۇ. ناماز ئوقۇپ، بەشىنچى رەكەت قوپۇپ كېتىپتۇ. بەشىنچى رەكەتكە قوپۇپ كېتىپتۇ. ياكى ئۈچىنچى رەكەتتە ئولتۇرۇۋەتتى بۇ ئادەم. مەسىلەن، تۆت رەكەتلىك نامازكەن، ئىككى رەكەتنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئولتۇرۇپ، ئاندىن ئۈچىنچى رەكەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئولتۇرۇپتۇ-دە بۇ ئادەم. شۇ ئولتۇرۇپتۇ. يا ئۇ ئادەم تۆتىنچى رەكەت نامازنى ئوقۇپ، ئاندىن تۆت رەكەت ناماز ئوقۇپ، ئەتتەھىياتنى ئوقۇپ ئولتۇرۇپ، ۋوي دەپ ئاندىن كېيىن قوپۇپ كېتىپ بەشىنچى رەكەتكە. بەشىنچى رەكەتكە ئەتتەھىياتنىڭ مىقدارىنى ئوقۇپ، مانا مۇشۇنداقچە قىپتۇ. مانا ئولتۇرۇپ، ۋاجىپ بولىدۇ بۇ ئادەمگە، سەي سەھۋى ۋاجىپ بولىدۇ. ھاي، قوپۇش بىلەنلا، ئولتۇرۇش بىلەنلا نېمە بولىدۇ؟ سەي سەھۋىچۇ ۋاجىپ بولىدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئاۋۇ بەشىنچى، يەنى تۆتىنچى رەكەتتىن كېيىن نامازنىڭ ئەڭ تۈگەنلىسى بولغاندىن كېيىن ئۇ يەردە ئولتۇرۇشنىڭ ئۆزى، ئەتتەھىياتىنى ئوقۇش، يەنى ئەتتەھىياتنى ئوقۇغان ئۈچۈن ئولتۇرۇشنىڭ ئۆزى نېمە بولىدۇ ئۇ؟ ئۇ نېمە بولىدۇ ئۇ؟ ئۇ پەرز. ئەمما ئەتتەھىياتنى ئوقۇش ۋاجىپ. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەم ئەتتەھىياتنى ئوقۇپ بولۇپ، ئاندىن كېيىن پەرز تۈگىدى تۆت رەكەتتىن كېيىن. تۆت رەكەت پەرز شۇنىڭ تۈگەيدۇ. تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سالام بېرىش نېمىتى ۋاجىپتى. يا ئۇ ۋاجىپتى، يا بىر قىلىق بىلەن قىلىش. ئۇ ئادەم ئەمدى ئەتتەھىياتنى ئوقۇپ، بەشىنچى رەكەت قوپۇپ كەتتى، يا ئۈچ رەكەت ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئولتۇرۇپ، ئاندىن كېيىن يەنە تۆتىنچى رەكەت، ھېلىقى ئىككىنچى رەكەتنى ئوقۇپ، ئۈچ رەكەت ناماز بولغان بولسا، ئۇنى ئەتتەھىياتنى ئوقۇپ، ئۈچىنچى رەكەت قوپۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەي سەھۋىچۇ نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپچۇ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمنىڭ قالغان قىلىقىنىڭ ئۆزى، قىلىقنى قىلىشنىڭ ئۆزى، سالام بېرىش دېگەندەك ئاشتاق قىلىش نېمىتى ۋاجىپتى. بۇ ۋاجىپنى تەرك ئەتتى. ئۇنىڭ ئۈچۈن نېمە بولىدۇ؟ سەي سەھۋى ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ. ۋە ئەگەر ئۈچىنچى رەكەتتە ئولتۇرۇپتۇ، مانا ئولتۇرغاننىڭ نېمىسى شۇ. ۋە ئەگەر ئۇ ئادەم ئۈچىنچى رەكەتكە سەھۋى قوپۇپ كېتىپتۇ. مەسىلەن، تۆت رەكەتلىك ناماز. تۆت رەكەت ناماز ئوقۇپ، ئىككى رەكەت ئوقۇۋېتىپ، ئەتتەھىيات ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى رەكەتكە دىككىت قوپۇپ كېتىپتۇ. ئەمدى بۇنى قارايمىز. ئەگەر ئۇ ئادەمنىڭكى بۇ قوپۇشنىڭ ئۆزى ئولتۇرۇشقا يېقىنراقكەن. ئۇ ئادەم ئولتۇردى. ئولتۇرۇپ يەنە ئاشۇ ھېلىقى قىلماي، ئۇندىكى قانداق قىلىدۇ؟ دەرھال ئولتۇرۇپ، ئۇ ئادەم يەنە ئەتتەھىياتنى ئوقۇپ، ئۇندىكى بىر سەي سەھۋىنى قىلىپ، ئۇندىكى يەنە ئەتتەھىياتنى ئوقۇش بىلەن تۈگىتىدۇ. ئەمدى ئۇ چاغدا ئولتۇردى. ئەمدى بۇنداق بىر ئادەمنىڭ گەدىنىگە سەي سەھۋىنىڭكى ۋاجىپ بولۇش مەسىلىسىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا، مانا ھازىر دېگەن بولساقمۇ بىز، ئۇ چاغدا ئىختىلاپ باركەن. بەزەنلىرى ۋاجىپ بولىدۇ، سەي سەھۋىنى قىلمىسا بولمايدۇ دەيدىكەن. بەزەنلىرى ياق، ئۇ دېگەننى ھېلىقى ئولتۇرۇشقا يېقىن بولغان دىققەت قىلىپ كەتمىگەندىكىن، ئۇ سەي سەھۋى قىلمايلا، يەنى كەلگەن يەردىن ئاللاھۇممە سالام، ئاللاھۇممە بارىكەللا ئوقۇپلا، شۇنىڭ بىلەن نامازنى تۈگىتىۋالسا بولىدۇ، دەپ مۇنداقچە قارايدىكەن. ئەمدى نېمىشقا دېسە، بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، چۈنكى ئولتۇرۇشقا يېقىن. ئۇ ئولتۇرۇشقا يېقىن دېدۇق. بۇ ئولتۇرۇشقا يېقىن دېگەن مەسىلە قانداق بولىدۇ دېسە، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئىككى تىزىنى كۆتەرمىگەن ۋاقتى بولىدۇ. ئىككى تىزىنى كۆتەرمەي، شۇنداقلا سۆڭگەچ قوپۇپ تىز يەردىكەن، شۇ ۋاقتىدا ئولتۇرغانغا يېقىن دەيمىز. ۋە ئەگەر ئۇ ئادەمنىڭكى قىيامغا يېقىن بولسا دېگىنى، ئۇ ئادەم نېمە قىلمايدۇ ئۇ چاغدا، ئۇ ئولتۇرمايدۇ. قىيامغا يېقىن دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆرە تۇرۇشقا يېقىنكەن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلىدۇ ئۇ چاغدا؟ ئۇ ئادەم ئولتۇرمايدىكەن، دىققىتى قوپۇپ، ئاندىن كېيىن مانا شۇ تۆتىنچى، بەشىنچى رەكەتكە. بەلكى نېمە قىلىدۇ؟ يۈرىدۇ ئۆزىنىڭ نامىزىدا. شۇ پېتىم شۇ ماڭىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە قىلىدۇ ئۇ چاغدا؟ سەجدە سەھۋى قىلىۋاتىدۇ. ۋە ئەگەر يانسا بۇ ئادەم، ئەمدى بۇ يەردە ئولتۇرماي قوپۇپ، يەنە، ۋاي، بۇ ئادەم ئوقۇيالمىدىغۇ، بولمىدى دەپ، يەنە ئارقىدىن يېنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ قىيامغا يېنىپتۇ. ئۆرە تۇرۇشقا يېنىپتۇ، ئۆرە تۇرۇشقا يېنىپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئاشۇ ئەگەر يانسا، ئۇ قىيامغا ئۆرۈلگەندىن كېيىن ئۇ ئادەم يېنىپتۇكى، قىيامغا نېمە ئىكەن؟ يېقىنراقكەن. ئۇ چاغ قىيامغا يېقىنراق بولغان بولسا، ئۇ چاغدا يانغان بولسا، ئۇ ئادەم نامىزى بۇزۇلۇپ كەتتى. قىيامغا يېقىنراقكەن، ئۇ چاغدا قىيامغا يېقىنراق بولۇپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ ئادەم نېمە قىپتۇ ئۇ چاغدا؟ مانا قىيامغا يېقىنراق قىلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭ نامىزى بۇزۇلىدۇ. قىيامغا يېقىن بولغاندىن كېيىن قوپماي، ئۇ چاغ ئولتۇرغان بۇزۇلىدۇ. سەھىھ گەپ مۇنداق دېگەن بولسا، لېكىن ئۇ ئادەمنىڭ نامىزى بۇزۇلمايدۇ. ۋە ئەگەر يانسا بۇ ئادەم راۋۇرۇس تۇرۇپ بولغاندىكىن، يەنى قوپۇپ، ئەمدى ھېلىقى تىزىمۇ كۆتۈرۈلۈپ، مۇشۇنداق قىلىپ بولغاندىكىن، ئۇ چاغدا بولغان بولسا، بۇ ئادەمنىڭ نامىزى بۇزۇلىدۇ. ناماز باشقا ئوقۇمىسا بولمايدۇ، دەيدۇ. ئەمدى بىر ئادەمنىڭ ئۆزى سۈرە پاتىھەنى بىر رەكەتتە نېمە قىپتۇ؟ تەكرار قىپتۇ. مانا ئەۋۋەلقى ئىككى رەكەتتىن، ئەۋۋەلقى ئىككى رەكەتتىن بولغان بىر رەكەتتە سۈرە پاتىھەنى بىر قاتار ئوقۇماي، ئىككى قاتار ئوقۇپتۇ. ياكى ئوقۇپ كەتتى، بۇ ئادەم قۇرئاننى رۇكۇدا ئوقۇپ كەتتى. رۇكۇدا سۇبھانە رەببىيەل ئەزىمنى ئوقۇيتتۇق. ئۇنىڭ ئورنىغا قۇرئاندىن بىر ئايەت يا بىر قانچە ئايەت ئوقۇپ كەتتى. ياكى سەجدە ئوقۇپ كەتتى. يا تەشەھھۇد ئوقۇپ كەتتى. ئەتتەھىيات ئوقۇيدىغان يەر ئەلھەمدۇ كېتىپ كەتتى. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ گەدىنىگە سەي سەھۋى قىلىش نېمە ئۇ؟ ۋاجىپ. ئەگەر بىر ئادەم سۈرە پاتىھەنى ئاخىرقى ئىككى رەكەتنىڭكى بىرسىدە ئىككى قاتار ئوقۇپ كەتتى. ئاخىرقى ئىككى رەكەتنىڭ ئىچىدە، مەسىلەن، تۆت رەكەت نامازكەن، تۆت رەكەت ناماز بولغان بولسا، ئاخىرقى ئىككى رەكەتتە ئۇ قىيامدا نېمىنى ئوقۇساق مەيلى، سېكىت تەسبىھ. لېكىن ئەڭ ياخشىسى پاتىھەنى ئوقۇش. ئەمدى شۇنداق بولغاندىكىن بۇ ئادەم قوپۇپ، ئاخىرقى ئىككى رەكەتنىڭ بىرىدە ئەلھەمدۇنى قانداق قىپتۇ ئۇلار؟ ئىككى قاتار ئوقۇپتۇ. ئىككى قاتار. ياكى ئۇنىڭغا بىر سۈرە قوشۇپتۇ. ئۇنى بىر سۈرە قوشۇپ، بىرىنچى رەكەتتە ئوقۇپتۇ. ياكى بىر سۈرىنى ئوقۇۋېتىپتۇ. پاتىھەنى ئوقۇماستىنلا. ياكى تەشەھھۇدنى ئىككى قاتار ئوقۇۋېتىپتۇ، قەئدە ئاخىرىدا. ياكى ئۇ ئادەم تەشەھھۇدنى ئۆرە تۇرغان ھالەتتە، ياكى سەجدە قىلغان ھالەتتە، ياكى رۇكۇ قىلغان ھالەتتە تەشەھھۇد ئەتتەھىياتنى ئوقۇۋېتىپتۇ. ئۇ چاغدا بۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ كەينىگە سەجدە سەھۋى يوق دەيدۇ. ئەمدى تەشەھھۇدنى ئىككى قاتار ئوقۇسا قەئدە ئاخىر دېگەن گەپ، تەشەھھۇد بىر قاتار ئوقۇش ۋاجىپ. ئەمما ئۇنى تەكرار قىلغان گەپ، تەشەھھۇدنىڭ مەنىسى نېمە؟ ئاللا تائالاغا ھەمد ئېيتىش ۋە سانا ئېيتىش، ئاللانى نېمە قىلىش؟ ماختاش. ھەم دۇئا قىلىش. ئۇندا ئۇنى تەكرار قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئوقۇيمىز يا ئۇنى قىلىپ، ئۇنىڭ ھېسابىدىن ئۇمۇ شۇ دۇئا بولغاندىكىن شۇڭا ئاشۇنداقچۇ سەجدە سەھۋى كەلمەيدىكەن. ئەمدى ئاخىرقى ئىككى رەكەتنىڭ ئۆزىدە ھازىر دېگىنىمىزدەك ئۇنىڭدا سۈرە قوشماي يا بىر ئايەت ئوقۇماي، ئۇنىڭ ئورنىغا سۇبھاناللا، ئەلھەمدۇنى ياكى سۇبھاناللا ۋەلھەمدۇلىللا ۋە لا ئىلاھە ئىللاللا ئوقۇساڭ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بولغاندىكىن ئۇ ئېتىبارەن بىر سۈرىنى ئوقۇمدى، قوشۇپ ئوقۇمدى، ئەلھەمدۇنى تەكرار ئوقۇۋاتسام بولدى دېگەن گەپ. شۇڭا نېمە ئەمەس، ئۇ ۋاجىپ ئەمەس ئۇ يەردە. ۋاجىپ تەرك ئەتمىگەندىكىن ئۇ سەجدە سەھۋ ئۈچۈن ۋاجىپمۇ بولمايدۇ. ئەگەر بىر ئادەم تەشەھھۇدتا قەئدە ئۇلادا زىيادە قىلىپ قويۇپتۇ. مەسىلەن، تەشەھھۇدنى ئوقۇپ، تۆت رەكەت ناماز ئىكەنكەن، ئىككىنچى رەكەتنى ئوقۇپ ئولتۇرۇپ، بۇ يەردە ئەتتەھىيات ئوقۇپ، ئاندىن كېيىن قوپماي، بىر نەرسە ئوشۇقچە قىلىپ قويۇپتۇ. ئەگەر ئۇ ئادەم ئاللاھۇممە سەللى ئالا، ئاللاھۇممە سەللى ئالا مۇھەممەدىن ۋە ئالا ئالى مۇھەممەدىن دەپ كەتتى. ئۇ چاغدا مۇشۇ گەپ چىقىپ كەتتى-دە، ئۇ چاغدا سەجدە سەھۋ ۋاجىپ بولىدۇ. ئەمدى ئىمام ئەزھەردە مۇنداق رىۋايەت باركەن. قاچان بىر ئادەم ئۆزى شۇ ئەتتەھىياتنى ئوقۇپ، بىر ھەرپنى زىيادە قىلىپ قالغان بولسا، ئۇ سەجدە سەھۋ ۋاجىپ بولىدۇ. يەنى، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللا دەپ بولغاندىن كېيىن، ئاللاھۇممە دېگەن بولسا، نېمە بولىدۇ؟ بىر ھەرپ ئەمەس، بۇ ئاللاھۇممە دېگەن جۈملە ئۇ. نېمە؟ ئاللاھۇممە دېگەن، يا ئاللا، ھەي ئاللا، مەن سىزگە قىچقىرىۋاتىمەن دېگەن بۇ جۈملە بولىدۇ. كالام. ئا دەپ قالسىمۇ، شۇ ۋاجىپ بولىدۇ دېگەن گەپ، بىر ھەرپ دېگەن شۇ. ئەمدى ئىمام ئەزەمدىن شۇنداق رىۋايەت قىلىپتۇ ئىككىيلەندىن. ئەگەر بۇ ئادەم ئۆزى ئاللاھۇممە سەللى ئەلا مۇھەممەد دېسە ۋاجىپ بولمايدۇ. بۇنداقمۇ رىۋايەت؟ ۋە ئەگەر ئۇ ئادەم ئۆزى ئاخىرقى ئىككى رەكەتنىڭ ئۆزىدە چۈشۈپ تۇرۇپتۇ. ئاخىرقى ئىككى رەكەتنى ھېچ ئوقۇمىساق بولىدىكەنغۇ. تۆت رەكەتنىڭ ئىككىنى ئوقۇشىمىز زادى نېمە ئىكەن ئۇ؟ قىرائەت ئوقۇش ۋاجىپكى پەرزكەن. ئەلھەمدۇ سۈرىنى قوشۇش ھەر ئىككىسى ئايرىم-ئايرىم ۋاجىپكەن. ئۇنىڭ ئاخىرقى ئۈچىنچى يا تۆتىنچى، ئۈچىنچى يا تۆتىنچى رەكەتنىڭ ئۆزىدە ھېچنېمە ئوقۇمىساق بولىدىكەن دەپ ئۇ ئادەم چۈشۈپ تۇرۇپتۇ. قەستەن. ئۇ چاغدا بۇ ئادەم ھېچقانداق ۋاجىپ بولمايدۇ. لېكىن بۇ ئادەم ئەڭ خاتا ئىش قىلغان بولدى. ئەسلى توغرا بىر ئىشنى قىلمىغان ئۈچۈن بولىدۇ. ئۇ ئەگەر ئۇ ئادەم مانا سەھۋەن يادىدا يوق چۈشۈپ تۇرۇپ كەتتى. ئۈچىنچى ۋە تۆتىنچى رەكەتنى ئوقۇماي بۇ ئادەم، مۇشۇنداق نېمە بولدى يا ئويلاپمۇ بىر نەرسە قىلىپ، يادىدا يوق، جىممىدە يا ئەلھەمدۇنى ئوقۇپ دېگەندە بولماي ئېيتىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭ گەدىنىگە سەجدە سەھۋ نېمە ئەمەس، ۋاجىپ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى ئۈچىنچى ۋە تۆتىنچى رەكەتتە ئەلھەمدۇنى ئوقۇش ۋاجىپ ئەمەس. ئۇنىڭكى ئورنىغا زىكىر، تەسبىھ، دۇئا ئۇلارنى قانى ئوقۇساقچۇ بولىدۇ. لېكىن ئەڭ ئەپزەل ئەلھەمدۇنىچۇ ئوقۇش دېدۇق، ۋاجىپ بولمىغان دېدۇق. بۇ دېدى. ئەمدى بىر ئادەم قۇرئانى كەرىمنى تەشەھھۇد ئوقۇغاندىن كېيىن قەئدە ئاخىرىدا قۇرئان ئوقۇپ كەتتى. يەنى ئەتتەھىياتنى ئوقۇپ بولغاندىن كېيىن. ئۇندىن كېيىن قۇل ئاللاھۇ دېگەن ئەلھەمدۇنى مۇنداق ئوقۇپ كەتتى-دە، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ گەدىنىگە سەجدە سەھۋ ۋاجىپ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى شۇ ئەتتەھىياتنى ئوقۇغاندىن كېيىنكى جاينىڭ ئۆزى دۇئانىڭ ئورنى. دۇئانىڭ ئورنى بولغاندىن كېيىن ئەلھەمدۇ ئوقۇپ قالسا نېمە؟ ئەلھەمدۇ ئۆزى دۇئا. دۇئاچۇ بولىدۇ. ۋە ئەگەر ئوقۇپ قالسا بۇ ئادەم تەشەھھۇدنىڭكى ئورنىغا، مەسىلەن، شۇنداق ئولتۇرۇپ ئەتتەھىيات ئوقۇيدىغان يەرنىڭ ئورنىغا قۇرئاننى ئوقۇپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭ گەدىنىگە سەجدە سەھۋ ۋاجىپ. نېمىشقا؟ چۈنكى ئەتتەھىياتنى ئوقۇش مىقدارىدا ئولتۇرۇش پەرز. ئەمما ئەتتەھىياتنى ئوقۇش ئايرىم بىر مەسىلە، بۇ ۋاجىپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى ۋاجىپنى ئوقۇماي، يەنە بىر نەرسىنى ئوقۇپ قويغاندىكىن، بۇ ۋاجىپ تەرك ئەتكەن بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ؟ سەجدە سەھۋ ۋاجىپ بولىدۇ. ئەمدى ئەگەر بىر ئادەم بىر قۇنۇتنى رۇكۇ قىلىپ بولغاندىن كېيىن ئەسلەپتۇ. قۇل ھۇۋاللاھۇ ئەھەد ئوقۇپ دەيلى، مەسىلەن، ئۈچىنچى رەكەتتە. شۇنداقلا رۇكۇ قىلىپ بولغاندا، ئاپلا، ئۇ دۇئا قۇنۇتنى ئوقۇماپتىمەنغۇ، ئاللاھۇممە ئىننا نەستەئىنۇكەنى دەپ ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەم مانا قۇنۇت ئوقۇشى يانمايدۇ. بولدى، تۈگىدى. نېمىشقا؟ ئۇ ئادەم ئوقۇپ بولدى دەيدۇ. ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى ئۇنى، ئۇ تۈگىدى دەيدۇ. ئۇ ئادەم ئۇنى نېمە قىلدى ئۇ يەردە؟ ئۇ ھېلىقى رۇكۇدىن ئۆز جايىدا قىلىپ، ئۇ رۇكۇ قىلىشنىڭ ئالدىدا قالغاندىن كېيىن ئۇ ۋاقىت ئورنى يوقاپ كەتتى. بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمنىڭ ئۆزى مەن نېمە قىلمايدۇ ئۇ چاغدا، ئۆز ئورنى يوقاپ كەتكەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاندىن كېيىن نېمە قىلىش كېرەك؟ ئۇ چاغدا سەجدە سەھۋنى قىلىشى كېرەك دەيدۇ. ئۇ ئەگەر ئەسلەپ قالسا بۇ ئادەم رۇكۇدا ئەسلەپ قېپتۇ. رۇكۇدا ئوقۇپ بولغاندىن كېيىن ئەمەس، رۇكۇنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق ئوقۇۋېتىپ رۇكۇنىڭ ئىچىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئەسلەپ قېلىپتۇ، ۋاي، دۇئاي قۇنۇت ئوقۇيالماپتىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئادەم ئالدىغا قايتىش مەسىلىسىنىڭ ئۆزىدە ئىككى رىۋايەت بار. بەزى رىۋايەتتە قايتىپ، رۇكۇنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، يەنە قايتىپ، ئۇ ئادەم ئۆزى دۇئا نېمە قىلىدۇ؟ دۇئاي قۇنۇت ئوقۇپ، ئۇندىن كېيىن رۇكۇ قىلىپ، ماڭىدۇ، ئۇنى سەجدە قىلىدۇ. بەزىلەر ياق، قايتمايدۇ. نېمىنى ئوقۇۋاتسىلا، سەجدە سەھۋ قىلىۋاتسا بولىدۇ دەيدىكەن. سەھىھ مەزھەپ ئۇ ئادەم قايتمايدۇ دەيدۇ. مۇھەممەد ئەل قەشقەرى دېگەن ئادەمنىڭ ئۆزى. ۋە ئوقۇمايدۇ ئۇ ئادەم، رۇكۇ نېمە قىلمايدۇ. ئەمدى قىيامدا مەن نېمىنى ئوقۇيالمىدىم ئەمدى؟ مەن دۇئا قۇنۇت ئوقۇيالمىدىم دەپ ئاپىرىپلا، ئەمدى رۇكۇندا يان كەچكەندىن كېيىن رۇكۇنىڭ ئىچىدە تۇرۇپ، بۇ ئادەم دۇئا قۇنۇت ئوقۇشقىچە بولمايدۇ. ئەمدى ناتىفى دەيدىغان بىر ئادەم بار، ناھايىتى كاتتا. بۇ ئالدىنقى دەرسىمىزدە نەچچە قاتار دېيىلدى. مەيلى ئۇ ئادەم يانسۇن ياكى يانمىسۇن، مەيلى، ھېلىقى دۇئاي قۇنۇتنى ئوقۇمايلا ئۇ ئادەم رۇكۇ قىلىپ بوپتۇ. ئۇنىڭدا يانمايدىغان بولدى. رۇكۇنىڭ ئىچىدە بولغان بولسا، ئۇ چاغدا يانسىمۇ، يانمىسىمۇ مەيلى بولغان بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە يانسۇن، يانمىسۇن، ئۇ ئادەمنىڭ ئەگەر ئاشۇ دۇئاي قۇنۇتنى ئوقۇماي قېلىپ قالغان بولسا، ئۆزىنىڭ ئورنىدا رۇكۇ قىلىشنىڭ ئالدىدا، ئۇ چاغدا بۇ ئادەم سەجدە سەھۋىچۇ قىلىدۇ دەيدۇ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە سالات ۋىتىرنىڭكى ئوقۇشنىڭكى شەكلى نېمە؟ ئاشۇ شەكىلدە. يەنى ئۇ رۇكۇنىڭكى ئالدىدا دۇئا قىلىمىز. قالغان مەزھەپلەرنىڭكى ھەممىسىدە رۇكۇ قىلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدۇ؟ سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەپ، ئاندىن كېيىن دۇئا قۇنۇتنىچۇ قىلىدۇ. مانا قالغان مەزھەپتىكىلەر بىلەن بىز مەزھەپ، ئىمام ئەزەمنىڭكى، بىزنىڭكى مەزھىپىمىزنىڭكى ئوتتۇرىدىكى پەرق مانا مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت. مۇشۇنىڭدىن ئىبارەت. ئەمدى بىزنىڭ رايونىمىزدا شۇ كىرگەندىن تارتىپ ئاشۇنداق كىرىكلىك، ھەم ئاشۇنداق ئوقۇقلۇق. ئەمدى چەت ئەلگە چىقتۇق، چەت ئەلگە چىققاندىن كېيىن ھازىر كۆرۈۋاتىمىز. ھەممە يەردە زادى شۇ رۇكۇ قىلغاندىن كېيىن دۇئاچۇ قىلىدىغان، دۇئا قىلىدۇ. ھەرەمدىمۇ ھەممە يەردە. ئەمدى ئۇنىڭدىن باشقا بىزگە بۇ ئىش تەسىر قىلىپ، ھازىر بولۇپمۇ ئەمدى باشقا ۋاقىتتا نېمە ئەمەس. رامىزاننىڭ ئۆزىدە سالات ۋىتىرنى ئوقۇپ، رۇكۇ قىلغاندىن كېيىن بۇلارغا ئوخشاش نېمە قىلىدۇ، ئۇنى ئىشىنىچۇ قىلىۋاتىدۇ. يەنى مۇشۇنداقچۇ قىلىۋاتىمىز. قانۇن ئۆزىدە ھېچقانداق بىر ئادەم بۇنى بولمايدۇ دېمەكلىك. چۈنكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رۇكۇ قىلىشنىڭكى ئالدىدا دۇئاي قۇنۇتنى ئوقۇدى دېگەن رىۋايەتچۇ بار. ھەم رۇكۇ قىلىپ بولغاندىن كېيىن بېشىنى كۆتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن دۇئانىچۇ قىلدى دېگەن نېمە بار؟ رىۋايەتچۇ بار. بولغاندىن كېيىن شۇڭا ھەر ئىككىلىسى نېمە ئۇنىڭدا ئۆزىگە تۇشلۇق بولغان، ھېلىسى قانداق بىر شەكىلدە بولسا قوبۇل قىلىش، ئاشۇ بۇرۇن، ئاشۇ ئىككىنچى، بىرىنچى، ئىككىنچى ئەسىرنىڭ ئۆزىدە مەزھەپ ئىماملىرى شۇ ۋاقىت ئۆزىدە ئۇلارغا ھېلىسى قانداق يەتكەن، قانداق نېمە قىلغان، ئۇنى بەك بىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىنىڭ زامانىغا يېقىن بولغاندىكىن. بۇلار ئۆزىنىڭكى تاللاپ، ھە، مانا سەل ماندىغىراق، ھازىر ئەمدى بىز بۇخارىيدا يا سەھىھ مۇسلىمدا يا تىرمىزىدە كۆرۈۋالدۇق. كۆرسەك، بۇنىڭ جىق ئاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە قىلىدىغان ئىشى دېگەن گېپىنىڭ ئۆزى، رۇكۇ قىلىپ بولغاندىن كېيىن دۇئاي قۇنۇت ئوقۇيتتى دېگەنى جىق. جىق بولسا ھازىر بىز كۈنى كىرىپ، بىز ئەمدى بىر مەزھەپنىڭ ئىمامى ئەمەس. شۇنى قاراپ، مانا جىق بولغاندىن كېيىن ئانداق كۆرۈپ قېلىشىمىز مۇمكىن. لېكىن ئالىملارنىڭ ئۆزى ھۆكۈم چىقىرىشتا ئۇ ئەمەس، ئۆزىنىڭكى شۇ دەۋرىمىزدىكى ئىمام شاپىي، ئىمام ئەزەم، ئىمام مالىكنىڭ ئۆزى ھەر يەردە تۇردى. مەسىلەن، ئىمام ئەزەم كۇفىدا، ئىمام شاپىي شامدا، ئىمام مالىك مەدىنەمدە، ئىمام ئەھمەد ئىراقتا. تۇرغاندىن كېيىن شۇ يەرگە يېيىلىپ كەتكەن ساھابىلەرنىڭكى ھەممىسىنى ئۇستاز تۇتۇپ، شۇ يەردە تۇتۇپ، ياكى ساھابىلەرنىڭكى شاگىرت، ئۇ نېمە تۇتۇپ، ئۇلار مانا ئۇستاز تۇتۇپ، شۇلاردىن يەتكەن ھەدىسنىڭ ئۆزىگە ئاساسەن ھۆكۈم قىلىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىمىز بۇ ئەھكام مەسىلىسىنى دەپ ئاشۇنداق دېگەن. دېگەندىن كېيىن ئۇ چاغدا ھەر مەزھەپتىكىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىگە ئاساسەن دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەن نەقىل قىلغان ھەدىسنىڭكى غەيرىدىن يا قۇرئاننىڭكى غەيرىدىن چىقىپ كەتكەنلىك ئەمەس. ئۇ يەردە دېگىنىمىزدەك، بۇ دىنىي مەسىلىنىڭ ئۆزى بىر ئادەمنىڭ پىكرى ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ تەجرىبىسىگە ئاساسەن بولغان ئىش ئەمەس. ئىجاد قىلىپ چىقارغان نەرسە ئەمەس. بۇ پەقەت يۆتكىلىپ كېلىدىغان نەرسە. يۆتكىلىپ كېلىدىغان نەرسە بولغاندىن كېيىن، شۇ يۆتكىلىپ كەلگەن ئاشۇ ھەدىس ئۇلار قانداق يەتتى، شۇ بويىچە ئەمەل قىلغان. ئۇنىڭ ئۈچۈن بىز دىننىڭ مەسىلىسى شۇڭا دىن دېگەن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، دىن دېگەن نېمە؟ ئامانەت. يەنى ئامانەتكى مەن سىلىگە نېمە قىلدىم؟ ئاللادىن مەن ئېلىپ، جىبرىئىل ئەلەيھىسسالام ئارقىلىق مەن سىلىگە يەتكۈزدۈم. مۇشۇنداق يەتكۈزۈش، بۇ سىلىگە يەتكۈزۈش ئامانەت قىلىپ قويدۇم. يەنى مۇشۇنداق ئوقۇشنىڭ ئۆزى، شۇ دىننىڭ ئۆزى، بۇنى سىلىگە نېمە ئۇ؟ ئامانەت. مانا مۇشۇنداق دىن ئۇ. بۇنى ئاپىرىپ، ئۇ ئۇنى پۈتۈنلەي زامان ئۆزى ئۇ ھەممە ئۈزۈۋېتىپلا، مەسىلەن، مۇھەممەدتە ئىشىمىز يوق بىزنىڭكى. بىز قۇرئاننى چۈشتە چۈشتە ئوقۇتتۇق. ئەمما قۇرئان بىز نېمە دېگەن بولسا، ئۇ سەلەپ، پەلەپ، بۇ دېگىنىمىزنى قويمايمىز. بىز ھازىر دىننى مۇشۇنداق چۈشىنىۋالدۇق دېسەك، ئۇ چاغىمىزدا قانداق بولىدۇ؟ ئۇ چاغىمىزدا مانا ئارىدا كەتكەن ئاشۇ بىر قانچە ئەسىرنىڭ ئۆزى يوق قىلىۋېتىپ، ئاشۇ چۈشۈپلا ما ئادەم ھازىر تۇغۇلغاندىكىن، مەن دىننى شۇنداق قۇرئان دەرسىدىن، قۇرئاننىڭ ئۆزىدىن ئاشۇنداق ئوقۇۋالدىم دېگەندىكىن، مۇشۇنداق ھەر خىل ئازغۇن، ئاز ساراڭدەك گەپ قىلغان گەپنى قىلىدىغان گەپ. مىسال ئۈچۈن قىلغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن مېنىڭ ئەقلىم بار، مېنىڭكى پىكرىم بار. سېنىڭ ئەقلىڭ، پىكرىڭ، دىننىڭ ئىچىدىكى بار نەرسە كېرەكنىڭ ئۆزىنى سەن ئۇنى يېڭىدىن ياكى يوق قىلىپ ياكى بار قىلىپ بولمىغان نەرسە ئۆزى دەپ، بۇنداق پىكرىڭ بار دەپ قىلىش يوق. سەن قۇرئان ھەدىسنىڭ ئۆزىنى ساھابىلەر، تابىئىن، تەبىئىي تابىئىندىن يەتكەندىن كېيىن، مانا شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن شۇنداق ئىمام دېدى، ما مۇنداق دېدى دەپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنداق قىلىش ئارقىلىق ئۆزۈڭنى شۇنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە ئىمىڭەڭنى شۇ چاغدا ئىشلىتىسەن. شۇ چاغدا ئىشلىتىپ، ئاندىن كېيىن، ھە، مۇنداق بولدى، ئانداق دەيسەن. ئۇ چاغدا سېنىڭ مېڭىڭنىڭ ئۆزىنى، ئەقلىڭ ئۆزىنى بۇنىڭ ئۈستىگە قويۇۋالمايسەن. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئىشلەتكەن شۇنىڭ سايىسىنىڭ ئۆزىدە رەسمىي تەتقىق قىلىپ، تەپەككۇر قىلىپ، ئاندىن كېيىن ئانداقكەن، مۇنداقكەن دەيسەن، ئۇ بولىدۇ. ئەمما دىننىڭ ئۆزىنى ئۆزۈڭ بىنى قىلىپ، يا تۇرۇپ دېگەن ئۇ مېنىڭ ئەقلىمگە خاتا. ھازىرقى جەمئىيەتكە خاتا. ھازىر جەمئىيەتتە بۇ مۇۋاپىق ئەمەس. ھەي، سەن نېمە؟ سېنىڭكى جەمئىيىتىڭ مۇشۇنداق پاسىق، ناچار بىر جەمئىيەتنىڭ ئۆزىگە ئاشۇ ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن دىننى ئۆزى سېلىشتۇرۇپ، ئەمدى بۇ مۇۋاپىق ئەمەس دەپ بەك ئىلگىرى كەتتى. ئاللانىڭكى دىنىدىن بەك ئۈستۈن كەتتى. ھازىر ما جەمئىيەتنىڭ ئۆزى، ھازىر دەۋرنىڭ ئۆزى دەپ ئاشۇنداق دېسەڭ، بۇ سېنىڭكى ئەقلىڭ نەگە سىغىدۇ بۇ؟ بۇ سىغمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىنىڭ ئۆزى ھەنىپىي مۇشۇ، يەنى دەيلى، مەزھەپ ئېتىبارى بىلەن بولغانلىقىدىكى ھەممە مەزھەپتە گەپ قالسا، بۇلار ھىدايەتنىڭ ئۈستىدە. لېكىن ئەۋزەللىك مەسىلىسىنىڭ ئۈستىدە ھازىر دېگىنىمىزدەك، مانى تۇتساق، ئىمام شافىئى سەل ياخشىراق دەپ مايىل تۇتقان گەپ، ئىمام ئەزەم مانى تۇتقان گەپ، ئىمام ئەھمەد مانى تۇتقان گەپ. تۇتۇشنىڭ ئۆزىدە ھەرگىز بۇ يەر تەئەسسۇپ بولمايدۇ. تەئەسسۇپ بولۇپ، ئۇنى ئاپىرىپ، مانى، يا ئىمام شافىئى مايىلسى مۇنداق ئىكەن، شافىئىنىڭكى مۇنداق ئىكەن، يا ھەنىپىينىڭ مۇنداق ئىكەن. بىز بۇنى خاتا دەپ ئۇرۇشۇپ، ئۇنى خاتا چىقىرىمەن دەپ ئاشۇ ھەپىلىشىپ قىلساق، چۈنكى ئۇمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كەلگەن بىر ھەدىس، سۈننەت. ھەم بىزنىڭمۇچۇ شۇنداق. ئۇ قائىدە تەرەپنىڭ ئۆزى، بىز ھەنىپىي مەزھەپنى ھاقارەت دەپ كەمسىتىپ دېگەن بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدەك ئەھلى رەي ياكى ئانداق، مۇنداق دەپ قىلىشنىڭكى ھېچقانداق ئىلمىي ئاساسى يوق. نېمە يوق؟ ئىلمىي ئاساسى يوق. بۇلارنىڭ ھەممىسى ئىمام ئەزەم دەيدىكى، مېنىڭكى پۈتۈن ئىشلىرىمنىڭكى ھەممىسى ئەگەر قۇرئان ھەدىس توغرا كەلمىسە ئەمەس دەيدۇ. ئۇ مەزھەپ ئەمەس دەيدۇ. مانا بۇلىما ھەدىسكە ئاساسەن ئاشتاق نەچچە يىل ئاشتاق تەتقىق قىلىپ، تەكشۈرۈپ، ھەدىسنىڭ ھەممىنى ئۆزىنىڭ كۈچىنى پۈتۈنلەي ھەممىنى چىقىرىپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەردە بىر قانچە مەزھەپ بار ئىدى. شۇنىڭ بىلەن ئۆلىمالىرىمىز بەك چىقىپ كەتتى دەپ تۆت مەزھەپنى شۇ يۇغلاپ قويغان. نېمە؟ ھەنىپىي، شافىئىي، مالىكىي، ھەنبەلىي دەپ. بولمىسا ئۇنىڭكى ئالدىدا 12، 8، 12، 10 نەچچە ئالىم دەپ فۇقاھا مەشھۇر ئالىملار بار. ئۇنىڭكى ھەممىسى نېمە بولدى؟ ما تۆت ئىمامنىڭكى نېمىسىدىكى ئالدىدا ئۇلار مۇنقەرز بولۇپ، ئۇلار ئازلاپ كەتتى. يوق ھازىر. ئۇنىڭكى، مەسىلەن، ئىمام سۆرى، ئىمام ئەۋزائى، سەئىد مۇسەييەب دېگەندە دەپ، بۇنداق بىر ئادەمنىڭ فۇقاھا ئالىملىرى بار. بۇنىڭ ھېچقانداق بىر يەردە گېپى يوق. چۈنكى بۇلار ئاپتوماتىك ھالەتتە ئاللانىڭكى نېمە قىلىشى بىلەن بۇ ھەممىسى تۆت مەزھەپكە مەسخىرىلىشىپ قالدى. ئۇنىڭدىن كېيىن قالغانلىرى شۇ قېلىپ قالدى. قېلىپ قالدى. ئۇنىڭ ئەمدى بولسىمۇ، مەسىلەن، ئىمام ئەۋزائى قاتارلىق ئالىملار لۇبناندا ئۆتكەن بولغاندىكىن، بەلكىم ئۇنداق بولۇپ قېلىشى ناھايىتى ئاز، لېكىن ئۇ يوق. ئۇچۇ ھازىر يوق. تۆت مەزھەپنىڭ ئىچىدە ھازىرچە بار. بۇنىڭ ھەممىسى ھىدايەت. ئەمما ما دىنىي ئەقىل، نېمە، دىنىي ئەقىدە مەسىلىنىڭ ئۆزىدە ئۇنىچۇ، بۇنىڭدا مانىدەك ئامۇ توغرا، ما توغرا دېگىلى بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئەقىدىنىڭ ئۆزىدە سۈلى سالاسى يوق. بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى 100، 1000دە 10 000 نېمە ئۇ؟ توغرا. بۇنىڭ باشقا تەرىپىدە بولغان ھەر قانداق پىكىر، چۈشەن بولغان بولسا، تۈپتىن خاتا. ئۇنىڭغا ئانىڭمۇ توغرا ئىدى، مانداق قىلىپ قويسا، بىز شىئە بولساقمۇ مەيلى. ياكى بولمايدۇ، نېمە بولساقمۇ مەيلى. مەسىلەن، دۇرۇزى ياكى بىر نەرسە بولساقمۇ بولىدىكەن، بۇنىڭ ئىشى يوقكەن ھازىر. دەپ مانا قىلىپ قويساق توغرا دېگىلى بولمايدۇ. بۇ يەردە دىنىي ئەركىنلىك دېگەن گەپ يوق. دىنىي ئەركىنلىك. بۇ يەردە لا ئىكراھە فىددىننىڭ ئۆزىنى، بۇ ئادەمنىڭ ئۆزى توغرا ئىش چۈشىنەلمەكلىك. توغرا چۈشىنەلمەي، مۇشۇنداق ئەسكى يەرنىڭ ئۆزىگە بۇنى دەلىل قويلۇقلۇق. ئۇنداقچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ بولۇپمۇ ھالال ھارام مەسىلىسى بار. ئۇنىڭدىن باشقا ما ئېتىقادىي مەسىلىسى بار. بۇنىڭدا سالاسىلى يوق. ئۇنىڭدا قۇرئاندا نېمە دېگەن بولسا، پەيغەمبەر سۈننىتى بىلەن بىز شۇنداق بىلىمىز، ئۇقىمىز، چۈشىنىمىز، شۇ بويىچە ئەمەل قىلىمىز. ھارام دېدىمۇ ھارام، ھالال دېدىمۇ ھالال. بۇنداق بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا مەسىلىدە ئۇنىڭ باشقا مەسىلىسى يەنە بىر قانچە مۇھىم مەسىلە بار. ۋە ئۇنىڭدىن باشقا مەسىلىنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن ئەھكام، پۇرۇئات مەسىلىنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئوخشىمايدىغان كۆز قاراشلارنى ئوقۇدۇق. ھەنىپىي مەزھەپىمىزدە بىر قانچە كۆز قاراش بار. بۇ بىر شەخسىي كۆز قاراش. ئۇنىڭ ئىچىدە مۇتەبەر دەپ بۇنى ئالىپ، مانا ئالىملار ئۆزى كىتابىغا قاراپ مۇشۇنداق قىلدى. ئەگەر بىزگە شۇ تاللاپ بىزنىڭكى ئۇيغۇر، ئۇيغۇرنىڭكى جەمئىيىتىگە، مۇشۇ ۋەزىيىتىگە، دەۋرىگە ۋە شارائىتىگە توغرا كەلگەن بولسا، قانۇن تاللاپ قىلسا، ئۇ چاغ بولۇۋېرىدۇ. شۇنداق بىر ئىقتىدار بولغان بولسا. ئۇنداق ئىكەن، ھەممە ئادەم بۇنى ئوقۇپ، مانا مەن قىلىمەن دېيىش قانداق نېمىسى يوق. ئۇنداقچۇ، ئەگەر ئالىم بولمىغان بولسا، سالاھىيىتى بولمىغان بولسا، ئۇنداق قىلىشنىڭ ئەلۋەتتە نېمىسى يوق، ھوقۇقى يوق. ئەمما بۇنى ئوقۇپتۇ، چۈشىنىپتۇ، بىر قانچە يەردە ئوقۇپتۇ، ئۇستاز تۇتۇپتۇ، ئەرەبچىنى ئۇجۇبىنى ھەممىنى بىلىدىكەن، ئۇ چاغدا مانى قىلساق بولىدۇ دەپ، بۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئۆزى نېمە بولىدۇ؟ تەرجىھنىڭ قاتارىدا بولۇپ، ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزىدە، مەن ئۇيغۇر ئۆلىمالىرىنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا ئۇ بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.